تراي كونا كوني أيتفاريني أتبغ بفلت كنت واتعني تراي كونا كوني زلوخا نمنباري أستماقيريو هاليلويا زلوخا نمنباري أستماقيريو هاليلويا أملاخلو أبزفان قرمان كبر تسلمو يسوس علو أبزفانو قرمان كبر تخبيبو بقدمو نسو حيال فطرات كله يسوس يبل بقدمو نسو حيال فطرات كله يسوس يبل نتسلماتي ويكايو رانكا تكيخايو نتدنكور نعلخا يتيخني نبحفوخا نتدنكور نعلخا يتيخني نبحفوخا زلوخا نمنباري أستماقيريو هاليلويا زلوخا نمنباري أستماقيريو هاليلويا أرجع كتير كنزة واتعني ألوكني يسوس ألوكني زي في الليالي أرجع كتير كنزة comes
ንእግዚአብሔር ትብይወትና ገይርዎ ዘሎ ኩሉ ጽቡቕ ምሕረቱን ሰናይን ኣብዚ ሒልና ዘሎ ዝና ሓሰብና ንእግዚአብሔር ክነመስግን ኢና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ ጎይታ ስጋ ሕያው ኢኻ ሃሌሉያ እግዚአብሔር ቅዱስ ነመስግነካ ኣለና ተመስገን ስለ ምሕረትካ እግዚአብሔር ረዲእኻና ዘመዓልቲ እዚ ብህይወት ኣለና ደሓን ኮይንልና ኣሎ እግዚአብሔር ሰብጥዕና ኮይንና ኣለና እግዚአብሔር ደው ኢልና ንዓኻና ምለኽ ሰባት ኮይንና ኣለና እግዚአብሔር ጎይታ ስለትዝገበርካልና ጽቡቕ ነመስግነካ ኣለና ብክርስቶስ ኣብ ቅድሜኻ ክንረአ ክኢልና ኣለና እግዚአብሔር ስለዚ ነገር ዘነመስግነካ ኣለና ንስምካ ክንፈልጥ ኣብ ዘመናት ኩሉ ስምካ ፈሊጥና ከምቲ ቃልካ ዝበሎ ጽኑዕ ግንቢ ኮይኑ ስምካ መናገፊና ክኸውን እግዚአብሔር ኣምላኽ እዚ ርድኢት እዚ ፍልጠት እዝን ስለ ዝሃብካና ነመስግነካ ኣለና እግዚአብሔር ስለ ኩሉ ጽቡቕካ ንባረኸካ ኣለና ስኻ ኣምላኽ ኢኻ ኣብ ዘመናት ኩሉ ንዓኻ ዝመስል ኣምላኽ የለን ቀደም ዝነበርካ ሕጂ እውን ዘለኻ ብግብርታትካ ትፍለጥ እግዚአብሔር በሰዓት ዝውን ነመስግነካ ኣለና ጎይታ ተመስገን ነገራት ከምዝን ከምትን እንተኾነ ንዓኻ ይልውጡኻን እዮም ስኻ ዘመናትካ ዘይሕልፍ ዓመታትካ ዘይቅየር ሕያው ኣምላኽ ኢኻ ነመስግነካ ኣለና ኣብዚ መዓልቲ እዚ ከዓ ስኻ ኢኻ ምሳና ዘለኻ ዘመናትካ ዘይቅየር ዓመታትካ ዘይውዳእ እግዚአብሔር ኢኻ ምሳና ዘለኻ ነመስግነካ ኣለና እግዚአብሔር ንባረኸካ ኣለና እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር مملأن مقدالن عخا أكيرو خانيهم قويتا مسآنن مركابن عخا أكيرو خانيهم سخان زمانات بزفان كاللوخا نزل عالم دمما بزفان كاللوخا እግዚአብሔር زن حسبنا نمسكنه كالونا እግዚአብሔር ቅዱስ አምልኮ ሆስ ዝግብኦን ስኻበይና ኻጠሪኻ እግዚአብሔር ዘመናት ካዚ ሓለፈ نزل عالم ጠኒዕኻ ዘለኻ እግዚአብሔር ነገስታት ተመጹ ነገስታት ተኸዱ እግዚአብሔር ስኻበይና ካብዝፋን ካሎኻ نمسكنك كالونا እግዚአብሔር بين خاب زفان كاللخا نباركك كالونا بس ساعات زدما حزبين ولدين الك እግዚአብሔር مسانا ختكون املخونا ختقبلو اتنهبك كله دسيلك خشتتو مسانا سلازلخا نمسكنك كالونا እግዚአብሔር ቅዱስ نباركك كالونا لعلنا بلك كالونا እግዚአብሔር لعلنا بلك كالونا እግዚአብሔር املاخ بين خيخ ملاخي نجرات ملاخي خنتات ملاخي دخنت ملاخي سئنت ملاخي كل زقبر زبلة كل تنسب ده شجرو ملاخي نسخة خانة مسكنة كلونا እግዚአብሔር سخا بين خيخات ملكو እግዚአብሔር السخا دم أملاخنا يخامون مسكنة كلونا ملاخي كل نجرات أملاخنا يخامون مسكنة كلونا እግዚአብሔር ولا يملأ ولا أي حلو السخا جناب زفان كاس لزلخنا مسكنة كلونا بس ساعات زي أملخو خاك وسد ነገራት ኩሉ ኹጎታት ዝደሊ ብዙሕ ነገራት ኣብ ዙርያና ኣሎ እግዚአብሔር ግን ስኻ ልዕልዩ ስለ ዝኾንካ ጎይታ በዝንጎ ዝነመስግነካ ኣለና ንባረኸካ ኣለና እግዚአብሔር ልዕል ነብለካ ኣለና ሃሌሉያ ጎይታ ተመስገን ተባረኽ እግዚአብሔር ልዕል በል እግዚአብሔር ሃሌሉያ እኹነታትና አይትግመትን ብኹነታትና አይትግመትን ዓብይኻ ዓብይ ካብቲ ንግምቶ ንላዕሊ ዓብይኻ ዓብይ ካብቲ ንግምቶ بخونتاتنا بخونتاتنا عيتدرتن عبيقا عبي قابتي نقمتون عبيقا عبي قابتي نقمتون بنقرات
አይትገመትን ብነገራትና አይትገመትን ዓቢኻ ዓቢኻ ዓቢ ካብቲ ንግምቶ ንላዕሊ ዓቢኻ ዓቢኻ ዓቢ ካብቲ ንግምቶ ንላዕሊ ሓያል ሓያል እግዚአብሔር ሓያል እግዚአብሔር ሓያል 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 እግዚአብሔር ሓያል እግዚአብሔር ሓያል ብኩነታትና አይትገመትን ብኩነታትና አይትገመትን ዓቢኻ ዓቢኻ ዓቢ ካብቲ ንግምቶ ንላዕሊ ዓቢኻ ዓቢኻ ዓቢ ካብቲ ንግምቶ ንላዕሊ ኢየሱስ ብነገራትና አይትገመትን ብነገራትና አይትገመትን ዓቢኻ ዓቢኻ ዓቢ ካብቲ ንግምቶ ንላዕሊ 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 ጎይታ እስኻ ዓቢኻ እስኻ ዓቢኻ ዓቢኻ እግዚአብሔር ዓቢኻ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ብመዝሙር ክነምልኾ ኢና እግዚአብሔር ይመስገን ካብ ኩነታትና ወፂና ህይወት ሰብ ኩሉ መዓልቲ ሰልፊ እያ ከምቲ ኢዮብ ዝበሎ ኣብ ምድሪ ምንባር ሰልፊ እዩ ኩሉ መዓልቲ ውጊ እዩ እግዚአብሔር ግን ልዕሊ እዩ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ግን ልዕሊ እቲ ሰብ ዝሓልፎ ዘበለ ኩሉ እዩ እግዚአብሔር ይመስገን ነገራት ብዘያፍልጡ እግዚአብሔር ኣብ ህይወትና ይኹን ኣብ ሃገርና ይኹን ብግልና ወላ ሓንቲ ይበፅሕኒ እግዚአብሔር ይመስገን ኣምላኽ ይፈልጦ እዩ ምክንያቱ ንሱ መላኽ ስለ ዝኾነ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ስሙ ሕጂውን ሓይሊ ከም ዘለዎ እናፈለጥና እግዚአብሔር ይመስገን ስሙ ሕጂውን የናግፍ ምዃኑ እናተረዳእና እግዚአብሔር ይመስገን ንኣምላኽ ክነመስግኖ ኢና ኣብ ቃል እግዚአብሔር ሓደ ቃል ከንብብ እሞ ብኡ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ብመዝሙር ክንቀርብ ኢና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኣሕዋቴ ኣምላኽ ኣሎ ኣምላኽ ብርግፅ ኣሎ ነገራትና ሁሉ እግዚአብሔር ከምዘየለ እዩ ከርእየና ዝመስል ንሓልፎ ዘበለ ሁሉ እግዚአብሔር የለን እዩ ዘምስል ግን እግዚአብሔር ኣብ ዝፋኑሎ እግዚአብሔር ይመስገን መጽሓፍ ቅዱስ ነዚ ነገር እዚ ኣርጊጹ እዩ ዝመስክሮ ጊደዎን ኣምላኽ ምስኡ ከም ዘሎ ዘርኢ ምልክት ወላ ሓንቲ ነገር ኣይነበረን ዘርኢ ምልክት ኣይነበረን እግዚአብሔር ግን ብርግፅ ምስኡ ስለ ዝነበረ እግዚአብሔር ይመስገን በልመልኣኹ ገይሩ ኣተሓያል ጅግና እግዚአብሔር ምሳኻ ይኽብሎ ከሎ ንርኢ እግዚአብሔር ይመስገን ታሪኽ ተርእናዮ እግዚአብሔር ምስኡ ከም ዘሎ ዘምስል ወላ ሓንቲ ነገር ኣይነበረን እግዚአብሔር ይመስገን ኣምላኽ ግን ልዕሊ ኩነታት ስለ ዝኾነ እግዚአብሔር ይመስገን ኣብቲ ተሓቢኡ ኣብ ናይ ወይኒ መፅሞቒ እኽሊ ዝዘብጠሉ ዝነበረ እግዚአብሔር ኣብ ርእይዎ እግዚአብሔር ይመስገን ምስኡ ከም ዘሎ ከዓ ነጊርዎ ኣምላኽ ይመስገን ነዚ ኣምላኽ እዚ ኢና ነምልኽ ዘለና እግዚአብሔር ይመስገን
እዚ ታሪክ እዚ ድማ ሰለስተ ነገስታት ናብ ውግእ ኸይዶም ድተሰዓሩ መሲልዎም ብማይ ጽምኢ ኣብ ዝሕለውልውሉ ዝነበሩ ግዜ በቃ ኣብ ኢድ ሞዓብ ወዲቕና ተሳዒርና ዝበሉሉ ግዜ ኤልሳዕ ናይ ኣምላኽ ሰብ ድበሎም እቲ ቃል እግዚአብሔር መስገን ንዑ ከንብቡ እሞ ዝናሓሰብና ድማ ብቅድሚ እግዚአብሔር በምልኾ ክንቀርብ ኢና እግዚአብሔር መስገን ሃሌሉያ ሃሌሉያ ሕጂ ኸ ሓደ በዓል በገና ምጽለይ በለ ኮነ ድማ እቲ በዓል በገና ምስ ወቕዐ ኢድ እግዚአብሔር መጸቶ በለ ኸ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኣብ ዝሩዋዚ ጎዳጉዲ ኣብ ርእሲ ጎዳጉዲ ከዓቱ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ነፋስ ኣይትሪኡን ዝናቡን ኣይትሪኡን እዝሩዋ ዳ ባዕሉ ማይ መልእ እሞ ንስኻትኩምን እንስሳታትኩምን ከብትኩምን ክሰትዩኹም እዚ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሊሉ ሃሌሉያ እዚ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሊሉ እግዚአብሔር መስገን نأملخنا ملكه نبل كلنا እግዚአብሔር መስገን ንብዙሕ ነገር ዕሽነት ክመስል ንነፍስና ባዕሉ ዕሽነት ክመስል ይኽእል ነምልኸሉ ጊዜ ድዩ ሕጂ ዶ ነምልኺና ዘብል ነገር ኣብ እሙረና ይመጽእ ይኸውን እሱ ይኮነን እግዚአብሔር ልዕልት ንሓልፎ ዘለና ኩነታት እግዚአብሔር መስገን ብግሊ ይኹን ብሃገር ብዓለም ደረጃ ንሓልፎ ዘለና እግዚአብሔር ልዕሊ እዩ بجزئهم بزي جزئهم كأجزئابير عملوا خو السدي جبوا أجزئابير مسكن سكزر الدقيت زب أمرنا نجبرنا نجزئابير شمولنا تسوعنا أجزئابير مسكن كنا ملخوينا إذن حلفوا زلنا خلوا دماغ كم أجزئابير قليلو بعل بجنا مسمات منفس كم زوارة أجزئابير مسكن نجزئابير بملخو كن كربو خلنا نجاراتنا خلوا أبوت أخو نجزئابير مسكن مخنياتو أجزئابير إذا تاريخيو حج دماغ أجزئابير هي وأجزئابير مسكن هي أملاخنا نملخنا بالتقوينا إذا نجار زب هوتنا هي وكوني جبوا أجزئابير مسكن إسكاسم سم يسوع الناس أوعنا نجزئابير بملخون أربو أجزئابير مسكن هاليلويا هاليلويا أجزئابير سقط ملخ أملاخيها بين خاتم ملخ أملاخيها هاليلويا هاليلويا يسوع لمون سمو حيل اللو وخنا بلينا أجزئابير مسكن هاليلويا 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 እግዚአብሔር ቅዱስ ናምልኻት ካለውና ነመስግነክ ካለውና ተባረክ ተመለኽ እግዚአብሔር ተመለኽ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ተመለኽ እግዚአብሔር ናምልኻት ካለውና እግዚአብሔር በይንኻ ክትምለኽ ብቁዕድ ኮንካ እግዚአብሔር በይንኻ ክትምለኽ ብቁዕድ ኮንካ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ هاليلويا يسوع تملك يسوع تملك هاليلويا يسوع لم هو نسمو حيل الله تسوعي كدغاغمو يسوع لم هو نسمو حيل الله تسوعي كدغاغمو يسوع لم هو نسمو حيل الله تسوعي كدغاغمو يسوع لمو سمو حيل الله كتصوعي كدغاغمو يسوع لمو سمو فوس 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 الله كتصوعي كدغاغمو يسوع لمو سمو قبات الله كتصوعي كدغاغمو يسوع لمو سمو قبات الله كتصوعي كدغاغمو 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 سمو كتصوعي سمو كدغاغمو سمو كتصوعي سمو
كدقاقمو سمو كتوعوي سمو كدقاقمو سمو كتوعوي سمو كدقاقمو سمو كتوعوي سمو كدقاقمو سمو كتوعوي سمو كدقاقمو يسوس لمون سمو فوسي اللو كتوعوي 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 كدقاقمو كتوعوي كدقاقمو كتوعوي كدقاقمو كتوعوي كدقاقمو كتوعوي كدقاقمو سمو كتوعوي سمو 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 كدقاقمو يسوس كتوعوي يسوس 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 كدقاقمو سمو كتوعوي يسوس كدقاقمو سمو كتوعوي سمو كدقاقمو عوض المدني لو أول مسايو ኢየሱስ ምሳዩ አንበሳ ምሳዩ عوض المدني لو أول مسايو ኢየሱስ ምሳዩ تجينا مسايو عوض المدني لو أول مسايو ኢየሱስ ምሳዩ አንበሳ ምሳዩ عوض المدني لو أول مسايو ኢየሱስ ምሳዩ አንበሳ ምሳዩ ትጅግና ምሳዩ አንበሳ ምሳዩ ኢየሱስ ምሳዩ አንበሳ ምሳዩ ትጅግና ምሳዩ ተሐያል ምሳዩ ትጅግና ምሳዩ አንበሳ ምሳዩ عوض المدني لو أول مسايو ኢየሱስ ምሳዩ አንበሳ ምሳዩ عوض المدني لو أول مسايو ኢየሱስ ምሳዩ تجينا مسايو تحيا المسايو تجينا مسايو أنبسا مسايو تجينا مسايو عوض المدني لو أول مسايو ኢየሱስ ምሳዩ አንበሳ ምሳዩ تجينا مسايو أنبسا مسايو ኢየሱስ مسايو أنبسا مسايو تجينا مسايو عوض المدني لو أول مسايو ኢየሱስ ምሳዩ አንበሳ ምሳዩ ኢየሱስ ኢየሱስ ደጋጊና ተጸዋዕና የስምካ ደጋጊና ተጸዋዕና የስምካ አይጠገብንዮ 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 ኢየሱስ ኢየሱስ ደጋጊና ተጸዋዕና የስምካ ደጋጊና ተጸዋዕና የስምካ አይጠገብንዮ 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 አይምነውንዮ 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 አይምነውን ኢየሱስ ኢየሱስ ደጋጊና ተጸዋዕና የስምካ
ደጋጊምና ተጸዋዕና የስምካ አይጥገብንዩ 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 አይምነውንዩ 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 አይምነውን ኢየሱስ ኢየሱስ ደጋጊምና ተጸዋዕና የስምካ ደጋጊምና ተጸዋዕና የስምካ አይጥገብንዩ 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 አይምነውንዩ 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 ሰናይ እንታ ያለው ሰናይ ልዕል ጥቡቅ እንታ ያለው ጥቡቅ ልዕል ሰናይ እንታ ያለው ሰናይ ልዕል ጥቡቅ እንታ ያለው ጥቡቅ ምወደስኩ ሃይሬ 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 ልዕል ሰናይ እንታ ያለው ሰናይ ልዕል ጥቡቅ እንታ ያለው ጥቡቅ ልዕል ሰናይ እንታ ያለው ሰናይ ልዕል ጥቡቅ እንታ ያለው ጥቡቅ ምወደስኩ ሃይሬ ምወደስኩ ሃይሬ ምወደስኩ ሃይሬ ምወደስኩ ሃይሬ ምወደስኩ ሃይሬ ተዘመርኩልክ ሃይሬ ተዘመርኩልክ ሃይሬ ምወደስኩ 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 ሃይሬ ጊዜ አሻዕ ፀዊዐዮ ስምካ አይምነውንዩ አላፍ ጊዜ አላፍ ፀዊዐዮ ስምካስ አይጥገብንዩ ሻሕ ጊዜ አሻዕ ፀዊዐዮ ስምካ አይጥገብንዩ አላፍ ጊዜ አላፍ ፀዊዕናዮ ስምካስ አይጥገብንዩ ሻሕ ጊዜ አሻዕ ፀዊዕናዮ ስምካ አይጥገብንዩ አላፍ ጊዜ አላፍ ፀዊዕናዮ ስምካስ አይጥገብንዩ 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 አይምነውንዩ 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 ሻሕ ጊዜ አሻዕ ፀዊዐዮ ስምካ አይጥገብንዩ አላፍ ጊዜ አላፍ ፀዊዐዮ ስምካስ አይጥገብንዩ ሻሕ ጊዜ አሻዕ ፀዊዕናዮ ስምካ አይጥገብንዩ አላፍ ጊዜ አላፍ ፀዊዕናዮ ስምካስ አይጥገብንዩ ኢየሱስ ኣብ ኩሉ ስም ልዕል ዝበለ ኢየሱስ ካብ ኩሉ ስም ልዕል ዝበለ
ዘናግፍስ ኢየሱስ ዝፍውስ ኢየሱስ ሓይሊ ኣለዎ ኢየሱስ ልዕሊ ኩሉ ኣስማት ኣሽሕ ጊዜ ኣሽሕ ፀዊዕናዮ ስምካ ኣይጥገበን እዩ ኣላፍ ጊዜ ኣላፍ ፀዊዕናዮ ስምካ ኣይጥገበን እዩ ኢየሱስ ሃሌሉያ እስኻ ልዕሊ ኩሉ ስማት ኢኻ መቃብር ዘይሓዘካ ካብ መቃብር ዝተንስኣኻ ኣብ የማን ኣምላኽ ድማ ዘለኻ ስም ኢየሱስ ንዓኻ ነምልኸካ ኣሎና ንዓኻ ነምልኸካ ኣሎና ክብሪ ንበካ ኣሎና በዚ ንጎዚ ሃሌሉያ ሃሌሉያ ናትና ኢየሱስ ናትና ንጉስ መቃብር ኣይሓዞን ጎይታ ኢየሱስ ናትና ኢየሱስ ናትና ንጉስ መቃብር ኣይሓዞን ጎይታ ኢየሱስ ሃሌሉያ ናትና ንጉስ ናትና ኢየሱስ መቃብር ኣይሓዞን ጎይታ ኢየሱስ ጎይታ ጎይታ ኢየሱስ ጎይታ ጎይታ ኢየሱስ ሃሌሉያ ጎይታ ጎይታ ኢየሱስ ሃሌሉያ ጎይታ ጎይታ ኢየሱስ ንጉስና ኢየሱስ ምራሕ ሰልፍና ካብ ኮነ ንሱ ዝዋግኣልና ዓወትና ይግድን እዩ ሰዓርቲና ንጉስና ኢየሱስ ምራሕ ሰልፍና ካብ ኮነ ንሱ ዝዋግኣልና ዓወትና ይግድን እዩ ሰዓርቲና ጥላኢ በቃ ትንፋሲሕ ፀሮ ሕልና ኣይሞተን ኣይሞተን ኣሎ ራእይ ዝሃበ ኣብ ዙፋን ኣሎ ኣብ ዙፋን ኣሎ ንጉስና ኢየሱስ ምራሕ ሰልፍና ካብ ኮነ ንሱ ዝዋግኣልና ዓወትና ይግድን እዩ ሰዓርቲና ኢየሱስ ስምካ ሒዝና ሰዓርቲና ስምካ ሒዝና ሰዓርቲ ኢና እግዚኣብሔር ስምካ ሒዝና ሰዓርቲ ኢና እግዚኣብሔር ፀላእቲና ሰዓርቲና ጠላኢ በቃ ትንፋሲሕ ፀሮ ሕልምና ኣይሞተን ኣይሞተን ኣሎ ራእይ ዝሃበ ኣብ ዙፋን ኣሎ ኣብ ዙፋን ኣሎ ኣብ ዙፋን ሃሌሉያ ኣብ ዙፋን ኣሎ ኣብ ዙፋን ኣሎ ኣብ ዙፋን ኣሎ ኣብ ዙፋን ኣሎ ኣብ ማሕደር ኣሎ ኣብ ማሕደር ኣሎ ድላይካ ትገብር እግዚኣብሔር ድላይካ ትገብር እግዚኣብሔር በዓል ስልጣን እግዚኣብሔር እስኻ ኣብ ዙፋንካ ኢኻ እስኻ ኣብ ዙፋንካ ኢኻ እግዚኣብሔር እስኻ ኣብ ዙፋንካ ኢኻ እግዚኣብሔር ሃሌሉያ ሃሌሉያ ኣምላኽ ኣሎ ኣሎ ብዙፋኑ ኣምላኽ ኣሎ ኣሎ ሃሌሉያ ኣምላኽ ኣሎ ኣሎ ብዙፋኑ ኣምላኽ ኣሎ ኣሎ ብዙፋኑ መርሃው ኣሎ ኣሎ ብዙፋኑ መርሃው
ኢየሱስ ኣሎ ስማብ ዙፋን ካለኻ እግዚአብሔር አምላክ ኣሎ ብዙፋኑ አምላክ ኣሎ ብዙፋኑ ንጉስና ኢየሱስ መራሒ ሰልፍና ካብ ኮነ ነሱ ዝዋግኣልና ዓወትና ይግድዩ ሰዓርቲና سعادتنا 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 هاليلويا هاليلويا اتزمكح بእግዚአብሔር ይመካሕ ዝቃልካ እግዚአብሔር ሕጆን በስምካ ንመካሕ አለና እግዚአብሔር ነገራትና ከም ተሳግረና ንመካሕ በስምካ እግዚአብሔር ካብ ዘለናዩን ዝኸበናን ዘበለ ኩሉ መንፈሳውን ስጋውን ነገራት እተውፃአና እግዚአብሔር ስምካ እዩ ሕጆን ትውክልትና ሕጆን ትምክሕትና ስምካ እዩ እግዚአብሔር بحيلنا ينوكلن بنجستاتنا ينوكلن بزلنا كل نجار ينوكلن سمك زيابير تنع جنبيه كم توهله إن هاد مولو إن عقبلو إن جويلو زيابير سمك إمو بزنا مسكني كلونا نبارك كلونا زيابير سمك حيالو سمك نجارات يغيرو سمك لعلو كل زيابير نبارك كلونا هاليلويا هاليلويا لعلبة زيابير لعلبة زيابير اتكام عرض طعم سمك እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ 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 ፈውስ ዘለዎ ስም ሃሌሉያ አሕዋቴ ዕሽነት አይኮነን እዚ ንገብሮ ዘለና ዕሽነት ክመስል ይኽእል ንብዙሕ ነገር ግን ከምኡ ይኮነን ንእግዚአብሔር ኢና ንፅውዖ ዘለና እግዚአብሔር ይመስገን አምላኽ ምስ ተመልከ ድማ እግዚአብሔር ዝገብሮ ነገር ኣለዎ እግዚአብሔር ይመስገን እስከ ሕጂውን ገና ኣብ ሽም ኢየሱስ ከለና ክንዝምር ኢና እግዚአብሔር ይመስገን ዝመዝሙር እዚ ካብ መዓር ይጥዕም ይምቅር ኣብ ኣፈይልና በልና ክንዝምር ኢና እግዚአብሔር ይመስገን እስከ ብርዲት ሃሌሉያ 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 ጎይታ ንባርከካ ኣለና هاليلويا هاليلويا تطعم بكون اسمك دقاقمنا نتوع لنا እግዚአብሔር حيل زلو شم دقاقمنا نتوع لنا እግዚአብሔር فوس زلو مسقار زلو شم دقاقمنا نتوع لنا እግዚአብሔር هاليلويا ويتان توعك ويتان توعك هاليلويا رباطي سمك متوعكو يحدث يحايلس كام عارض عم يبكي رباطي سمك متوعكو يحدث يحايلس ستزرع ولو من عين مايه سلازي من مليسه سملك يسوسي طلع جنبيها ملغنا هواته سلازي دغامي مس سملك يسوسي معارض عم يمكر عوافي سمك متوعكو يحدث يحايلي كمعارض عم يمكر عوافي سمك متوعكو يحدث يحايلي ستيزر
ስለዚህ መመሊሴ ዝብለካ ኢየሱሰይ ጽኑዕ ግንቢኻ መልቕናይ ህይወተይ ስለዚህ ደጋጊመ ዝብለካ ኢየሱሰይ ኩሉ ጊዜ እባርኾን ስምካ ኩሉ ጊዜ እባርኾን ስምካ ኩሉ ጊዜ እባርኾን ስምካ ኩሉ ጊዜ እባርኾን ስምካ ሓይለዩ ስምካ ንዓይ ህይወተይ ክብረዩ ስምካ ስልማተይ ሓይለዩ ስምካ ንዓይ ህይወተይ ክብረዩ ስምካ ስልማተይ ሓይለዩ ስምካ ንዓይ ህይወተይ ክብረዩ ስምካ ስልማተይ ንዓኻየ ዘምልኽ ንዓኻየ ዝሰግድ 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 ኢየሱስ ንዓኻየ ዘምልኽ ንዓኻየ ዝሰግድ ንዓኻየ ዘምልኽ ንዓኻየ ዝሰግድ ንዓኻየ ዘምልኽ ንዓኻየ ዝሰግድ ንዓኻየ ዘምልኽ ንዓኻየ ዝሰግድ ሓይልኻ እናርኤኹ ግርማኻ እናርኤኹ ቤትካ እናርኤኹ ሓይልኻ እናርኤኹ ግርማኻ እናርኤኹ ግርማኻ እናርኤኹ ሓይልኻ እናርኤኹ ግርማኻ እናርኤኹ ክብርኻ እናርኤኹ ንዓኻየ ዘምልኽ ንዓኻየ ዝሰግድ ንዓኻየ ዘምልኽ ንዓኻየ ዝሰግድ ንዓኻየ ዘምልኽ ንዓኻየ ዝሰግድ ንዓኻየ ዘድንቕ ንዓኻየ ዝሰግድ ንዓኻየ ዘድንቕ ንዓኻየ ዝሰግድ ሓይልኻ እናርኤኹ ግርማኻ እናርኤኹ ግርማኻ እናርኤኹ ሓይልኻ እናርኤኹ ግርማኻ እናርኤኹ ግርማኻ እናርኤኹ ኢየሱስ ሃሌሉያ
واسمات عزيك زبالة عالسماء يا مدري بينو زقنانا كابسم كل واسمات عزيك زبالة عالسماء يا مدري بينو زقنانا ملكوتاوي اسم زقزع كله حيل من كله من زي مرقغلو ملكوتاوي اسم زملق كله حيل من كله من زي مرقغلو ملكوتاوي اسم زملق كله حيل من كله من زين بركغلو ملكوتاوي اسم زقزع كله حيل من كله من زين بركغلو كابسم كل واسمات عزيك زبالة عالسماء يا مدري بينو زقنانا كابسم كل واسمات عزيك زبالة عالسماء يا مدري بينو زقنانا ملكوتاوي اسم زقزع كله حيل من كله من زين بركغلو ملكوتاوي اسم زقزع كله حيل من كله من زين بركغلو ملكوتاوي اسم زقزع كله حيل من كله من زين بركغلو هاليلويا هاليلويا اسمك يسوع زي الزجوة مما يسكاك تروح
سيسمكا مملسكا كتوعو زيسج وكا كندي يمكر يسوع سيسمكا دقاقسكا كتوعو زيسج وكا مملسكا كتوعو زيسج وكا مملسكا كتوعو زيسج وكا دقاقمكا كتوعو زيسج وكا دقاقمكا كتوعو زيسج وكا هاليلويا يسوس تملأ بيتنا تملأ وشاتنا يتعطل الكبري يسوى الكامسنا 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 تملأ بيتنا تملأ وشاتنا يتعطل الكبري يسوى الكامسنا تملأ بيتنا تملأ وشاتنا يتعطل الكبري يسوى الكامسنا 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 تملأ بيتنا تملأ وشاتنا يتعطل الكبري يسوى الكامسنا تملأ بيتنا تملأ وشاتنا يتعطل الكبري يسوى الكامسنا تملأ بيتنا تملأ وشاتنا يتعطل الكبري يسوى الكامسنا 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 علي أفلاق يفلت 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 وانا أفلاق يفلت وانا أفلاق يفلت علي أفلاق يفلت علي أفلاق يفلت تملأ بيتنا تملأ وشاتنا يتعطل الكبري يسوى الكامسنا تملأ بيتنا تملأ وشاتنا يتعطل الكبري يسوى الكامسنا يتعطل الكبري يسوى الكامسنا يتعطل الكبري يسوى الكامسنا
يسوعك مسكنا يتعطلك كبري يسوعك مسكنا يتعطلك كبري يسوعك مسكنا يتعطلك كبري يسوعك مسكنا يسوعك مسكنا كاني الله يملك كاني الله يملك كاني أملاح يفلتني واني أملاح يفلتني كاني أملاح يفلتني كاني أملاح يفلتني يسوع كاني أملاح يفلتني يسوع كاني أملاح يفلتني واني أملاح يفلتني وانا أملاح يفلتني كاني أملاح يفلتني كاني أملاح يفلتني ويسا أملاح لأسنتنا كما تنادينا تسوعكنا እግዚአብሔር ስጋዛ ማዓልት ዝንማፀርካና ስኻት ራእኻ እግዚአብሔር እሱስ እስኻ አምላኽ ኢኻ እግዚአብሔር እስኻ በይንኻ ረዲእኻና ኢኻ እግዚአብሔር ዋና አምላኽ ድማ ምስኡ ኣይነበረን ጽሑፍ እግዚአብሔር ካለ አምላኽ ኣብ ህይወትና ይንፈልጥን ዘታተኻና ዝኣለኻና ዝሓንገርካና ስኻ በይንኻ ጥራኢኻ እግዚአብሔር ነምልኸካሎና ንባርኸካሎና ሃሌሉያ ክብር ዝግባእ ኩሉ ንዓኻ ይኹን እግዚአብሔር أملخ زبلة كلنا عخايخون እግዚአብሔር أبيت أزازنة سجدت تقعد كلنا عخايخون እግዚአብሔር بينك تملخ بينك تودس بينك خبر እግዚአብሔር هاليلويا سرعات كن فتصم يكوننا المتينا قويتنا عخاد لنا إلى متينا تراخبلنا بس مبغزي كزي تراخبل إذ كان ما أكلنا تمتع إذ كان تدهسسنا كزي كان تدهسسنا نفس كابو وشتنا يحلف نفس كابو وشتنا يحلف كزي
you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. نخبرك لنا እግዚአብሔር ምስጋና እንስዋዕለና አምልኮ እንስዋዕለና ደጊምና ደጋጊምና ዕጣን ዓጥን ዕጣን ምስጋና ዕጣን ዓጥን ዕጣን አምልኮ ዕጣን ዓጥን ዕጣን ስግደት በተተሰወ በኢየሱስ ክርስቶስ ስም በትምንታና ዘሐለፈ መስዋዕት ነቅርባለና بسمو مسوعة نقرب بسمو مسقانا نقرب بسمو أملخون نقرب علينا እግዚአብሔር بأملخون أباه يبلك بقوبائنا أباه يبلك بمزمورنا أباه يبلك بسجدتنا أباه يبلك እግዚአብሔር تعب أملاك قباك سخات رايق أملاكنا قالوا دا مالختي يبلنا بين خان سخات رايح أملاكنا لا خان بين خان قزا لا خان بين خان سكت لا خان بين خان فكرك لا خان بين خان فسس እግዚአብሔር زرف دزن ملخك أبا صدقا ترقيبنا زلنا سكلا يكونن سرعات كنفتصم يكونن زغن قبر نبلو يكونن لا خن سجديو لا خادلينا إنا مسينا እግዚአብሔር لو نتكادلينا إنا مسي باخن تنكفينا مسينا سخاخت زاربنا إنا مسينا እግዚአብሔር كل يترف زاربنا حلفنا እግዚአብሔር لهم باخا متصنع يخونلنا باخا حيلن ملا باغا እግዚአብሔር ጎይታ ሰራዊት በዝማዓልት ዝያማ ከልና ተሰብረ ይጸከን ለሐዘነ ይጸናና ኃይል ዝደለ ኃይል ይቀበል በማከልና حلف ምሕረት ዝደሊ ምሕረትካ ይኹነሉ እግዚአብሔር ወእግዚአብሔር ኃይል ከማከልና حلفو ግብርኻ ትገብር አንተ ሰናይ አምላክ سناي كما كلنا قلت اسم يسوع كريستوس نسألونا مدحان كارينا እግዚአብሔር مدحان كارينا قويتا كل غبرنا خان بكالنا أنت بيوت تنبرنا أملاخنا مسكنك بيوت زلنا صلى خير باخينا ناتشو باخينا نوتس باخينا زلنا باخينا ننبر حرتك سيرنا ጸጋ ኻምሳና አለም ወእግዚአብሔር ጸጋ ኻዜ ጉደል ካልና አምላኽ ነኽብረክ ካልና ዘማዓልት ዚያ ኻፍሊት ማዓልት ግበረልና እግዚአብሔር ተባረከት ማዓልት ግበረልና بكل شنف እግዚአብሔር ምሳና ኹን እጅውን መስዋዕቲ عشرنان موانان هيابنان حزنا خدمت كلنا نخلو هياباتنا امتحم شتو أبكن ميقاق قرب إسخاق تقبلو بون باه قبلك كان دللنا جابير أملاقنا كل خبرنا خايخون صولتنا سلسة معكا تمسكن بشم يسوس آمين خبرنا أملاق يخون ولا أن أملاقنا تملخوانا أنت نقود صلو دسم بلندي سقعزو الداء ولا سقاب ساعة حادي أنت نخيد دسم بلندي جابير مسكن متسخلنا خبيتنا نبيت جابير مسوخن الراخب مس أملاقن الراخب نوخن سجد وريتها خن ملس إن أنا متسم جابير مسكن مزمران جابير باركم مسوم منا تمرحنا لنا مرحنا ناملاق مسوات مسكانا خنقرب سلت صنحنا نزخا جابير سلز عدلنا نعو خنخبر سمو خنصوع نعو خنسجد تعدلنا حزبينا ابتفلا لي بوتا خنركب نخل نيرنا باصدو ترخيبنا እግዚአብሔር ክንሰግደሉ እዚ ዕጫዝና ዓና ስለዚ በጽሐና አምላኽ ክብሪ ይኹን ነው أنا استعدي لسكبل أنا تعدي لسبي تعدي لنا يا أملاك خون تعدي له نخالق كي سجد نتحق إن يا أملاك سجد زخالك واستعدي له لما لنزارب نيرنامس إلسا تعدي لسبت راي كوينا أملاك مملاك زرخبو نمأمان تشجروا نتقال أملاك الناس سمعوس نمأمان تشجروا كله
ክንኣምን ዝኽኣልና ዝጸጋ ኣምላኽ እዩ ንሓቀኛ ኣምላኽ ክንፈልጦ ዝኽኣልና ዝጸጋ ኣምላኽ እዩ ናይ እግዚኣብሔር ክንከውን ዝኽኣልና ዝጸጋ ኣምላኽ እዩ ሕርየት ኣምላኽ ጥራይ እዩ ካብ ካልኦት እንበልጸሉ እዚ ኣለና ንብሎ ዋላ ሓንቲ ይብልናን እንተረኣና ያስ ድኻም ጥራይ እዩ ህይወትና ጉድለት ጥራይ እዩ ህይወትና እንታይ ከም ዝረኣየልና ይፈልጥን أملاخ جناب سأقو فتينا نفكرنا نسوينا ولدو جيرنا ناتو جيرنا أبرخنا نخالق كمبركا خا زي حدا جي زيابير نخالق نسجد زي حدا جنا نتحكني أملاخ إسرائيل كنسجد يسوع ود أملاخ نوخ نفلت رستن جدن زلنا مسكردسان نتأكد كنكوت سرسي كابي كونلنا زيابير بروخ كلن تنو فغري كلن تنو محرت كلن تنو سقات تملأك زيابير فتيونا أبصبق مريت تتخلنا هاللويا هاللويا أبصبق مريت تتخلنا أبصبق دم بأسينا أملاك زيابير دم بزيابير زمرت مريت نايتات مت منقستي ورستي خوينا أبزا مدرزي أخا وكيل تات مت منقستي جيرونا representative نايتا مت kingdom ني أملاخ نايتا زل ألماويت منقستي ناتا وكيلات كوينا أبزا مدرخ النبرز قبرنا جابير كبرن السمي يخون ندي حقو سقونو أتوم ننقستات وكيلو ما بكالي عدتات زخودو سبات دسيب لهم خونا أمريكا وكيلة بلخونو عبنا قر رخيبة بلخونو كابوز عبن حنا زرخبنا ناي سماي منقستي وكيلات أبزا مدرزيا we represent the kingdom of God نعم الله منقستي وكيلات كنكون زقبرنا زيابير سموز سبارخ يقول مني أنا منينا ناك زيابير تسقان محرتن زبز حلهم سباتينا تعدلنا سباتينا كما يزبل عدلنيا يلن كما خاتكم زبل عدلنيا يلن أبزا مدري عدلنيا تاتينا أتاخن دي تعديل اسكبولا أتاخن دي تعديل أتاخن دي تعديل نعم الله كخونس خن دي تعديل نايكسي أبير كخونسي خن دي تعديل انتي عجاء بتسحن زقرم عجاء كوي بتسحن زدن عجاء حنساتني علم نقر كم زقبلنا خلو نرسعو من مخوانا تبا أملاخ رخيبنا يا زلنا قنا حواتي زدنق نقاري زمر الدازي زبر هنز كل جزء أبتوشتنا أبتأمرنا كخون ود أملاخ كخون ولد أملاخ كخون لا يجزي أبير كخون أنا اسمني كبرن قويتا جابير مسكن تبلبي زفاس سب منفس وخزارب تسانيحين نعو خزارب إليكم كن حاسيبه كن كبا أملاخ زخاني كبرن جابير كما يكنيهم دحان دغنيهم نتقدم كخون دحريت يوم زبلوا دحان كنينا مقشا قني صبق قني እግዚአብሔር ይመስገን ሳላ ጸሎትኩም ኣብቲ ዝኸድናዮ ዝነበረና ኣገልግሎት ብጣዕሚ ዕውት ዝኾነ ኣገልግሎት እግዚአብሔር መንፈሱ ዘለዎ ኣገልግሎት ኣካይድና ምስ ቤተሰብካ ተራኺብና ጽቡቕ ግዜ ከዓ ኣሕሊፈ መጽእ ኣለኹ እግዚአብሔር ይመስገን ናፊቀኩም ግን ቀኒ ናፊቀያ ዛ ቦታ ከመይ ከም ዝኾነ እንድዒ ولا كل دس النبل إنه خلوا لبيجن مساحاتكم إنيرو كبرنا أملاخ يخون يا بيهري مسجن قال متن بحث أم سبلكو دحريون أبقى الأملاخ كن كيدينا ذات متزال لشون كونفرنس هلنا حونا يوناتان باستر يوناتان زمار يوناتان كمتساي كالن زي international travel بتاع محماقيو زرلو أتوخت واتس تاجمي زرلو أبز ما تصلوا جنا برنامج كنجبرينا تسامعنا زلنا مودة أغسطس متس الخون تسفان جبر تزيكون بسبتمبر دحنا يتجنا أبتي زتعامل كامس مسألة كان إحنا دلواتينا كل معلت تجلجلنا تخيلي خايلة ونحنا ترايونا يكوننا كالوت أبيات كريستياناتون تجلجلن مدب جيرن تمدب كن كساخة عيك ألن international travel في اللاين كندا بتعامل خبيدي زلوا أنت حبتنا وين شيكاغو مسوس حد كاب شيكاغو تمليسا كندا أخذ كيد وديا كل الداليا تتمنجستي فقدرلان تمليسا
ስለዚህ ሕማቕ እዩ ዘሎ እቲ ኢንተርናሽናል ትራቨል ብኡ ምኽንያት እዩ ሓውና ክመጽእ ዘይከኣለ ሽኽ ትብል ኣላ ከዓ ንካናዳ ክትከይድ ተኸልኪላ ኮፍ ኢላ ዘላ ኣብዚ ማእከልና እውን ኣላህና ካልእ ማለት እዩ ስለዚ ኢንተርናሽናል ትራቨል ክትሓስቡ ከለኹም ሪድ ቲ ኢንስትራክሽን ንኢንተርናሽናል ትራቨል ንኤውሮጳ ሓፍተይ እውን ክትመጽእ ሓሲባ ነይራ ተሪፋ መጽእ ኣብ ጀርመን ማለት እዩ ምኽንያት ተኸልኪሉ እዩ ዘሎ ስለዚ እቲ ቅድሚ ዝኾነ ትኬት ቅድሚ ምቑራፅኩም ዝኾነ ነገራት ቅድሚ ምጅማርኩም ኢንተርናሽናል ትራቨል ኢንስትራክሽን ኣሎ መን እዩ ዝኸይድ ከመይ ጌርካ ኢኻ ትኸይድ እንታይ ተገበርካ ኢኻ ትኸይድ ትኬት ስለ ዝቆረፅና ክታበት ስለ ዝተኸተብና ኣፍንጫና እውን ስለ ዝሰርሰሩና ንኸይድ ኢና ኢልኩም ከይትሓስቡ ዋላ ከምኡ ገይሮም እዮም ካብ ቦርደር ዝምለሱ ዘለዎ እሞ ተጠንቀቕና ርኢና ንኸይድ ማለት ስለዚ ሓውና ዘይመፅሉ ምኽንያት በዚ ናይ ኮቪድ-19 ምኽንያት ምዃኑ ንሓዙ ኣብ ዝኾነ ግዜ ግን ክመፅእ እዩ ኦገስት መወዳእታ ምናልባት ተስፋ ንገብር ኣለና ኣይተኸተበን እውን ፀኒሑ ኣይትንገረለ ኢልኒ እዩ ካልእ እውን ኣሎ ማለት እዩ ብድሕሪኡ ብሕጂ እዩ ኩሉ ክኸውን ክብርን ኣምላኽ ይኹን ስለዚ ኮንፈረንስና ፓስተር ኢሳቅ ሓውና ክመፅእ እዩ ኣብ ማእከልና ኮይኑ ከገልግለና ክቐኒ እዩ ብዛዕባ መንነት የሱስ ክርስቶስ ክንመሃር እንደሊና ኢልና ኢና ንፅበ ዘለና ክርስቶስ መን እዩ ብዛዕባ ክርስቶስ ዝዝረብ ዘሎ ብዙሕ ነገራት ስለ ዝኾነ ተሓቂ ክንሕዞ ምእንቲ ረቡዕ ሓሙስ ዓርቢ ቀዳም ሰዓትን ፈረቓን ናይ ሕቶን መልስን እውን ዘለዎ ትምህርቲ ክኾነልና ኢና ንፅበ ዘለና ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ተዳሊኹም ምፁ ክመፁ ትደልይዎም ሰባት ክሳተፉ ዝደልዩ ንዓድሙ ፅቡቕ ግዜ ክህልወና እዩ ረቡዕ ሰዓት 6 ክንጅመር ኢና ሓሙስ ሰዓት 6 ዓርቢ ሰዓት 6 ቀዳም ሰዓት 6 ሰንበት ከዓ መደባዊ ኣገልግሎትና ክህልወና እዩ ፒክኒክ እውን ኣላህና ዕለት 22 ኣጎስት እያ ሽዑ መቸም ጠለስ ክብል ዚ ፀሓይ ሓዊ ዝኸውን ዘሎ ሽዑ ዝሓሸ ክኾነልና ተስፋ ንገብር ሽዑ እውን ተዳሊኹም ምፁ ናይ ሰብ ሓዳር ኣገልግሎት ከዓ ትቐርብ ኣላ ኣብ መወዳእታ ናይ ዝወርሒ እዚ ኦገስት 28 ናይ ሰብ ሓዳር ኣገልግሎት ኣለና ክብርና ኣምላኽ ይኹን መተንባህታ ዘለኒ እዚ እዩ ኣጋሽ ንመጀመርያ ግዜ ምፃኩም ሳቢ ሪኤኪ ንመጀመርያ ግዜ እግዚኣብሔር ይባረኽ ሓለፈ መፅእ ክትኾኒ እንኳዕ ደሓን መፃ ክበሉ ኣፅቡቕ ጌርኩም ክብርና ኣምላኽ ንመጀመርያ ግዜ ዝመፅእ ዮናስ መፅእ ነርካ ዲኻ ሕጂ ኻ መፂኻ ናፊቕናካ ቀኒና እንኳዕ ደሓን መፃእካ ንዮናስ እውን እንኳዕ ደሓን መፃእካ በልዎ ክብርና ኣምላኽ ይኹን እግዚኣብሔር ይመስገን መርሃዊት እውን ዝሓለፈ ሰላም ኢልኩማ ትኾን መርሃዊት ሓፍስ ክበለ ክንሪአኪ ጠቕሊላ ባና መፅእ ኣላ መርሃዊት እንኳዕ ደሓን መፃእኪ እግዚኣብሔር ይባርኽኪ ካልእ ጋሻ ዝመፅእ እንተሎ ሰላም ከይበልናዮ ከይንሓልፍ መጀመርያ ግዜ ኢድኩም ወሳብሉ ስለዚ ሓድሽ ጋሻ እግዚአብሔር ይባረኽ እንኳዕ ደሓን መፃእኪ እግዚአብሔር ይመስገን ክብርን ጎይታ ይኹን እዛ ኣደ እዚኣ ብርኽቲ ኣደ እያ መዓልታዊ ናይ ምሸት ጸሎት ኣሎና ብቴሌፎን ሓንቲ መዓልቲ ኣብ ኪራይ ትፈልጥን እያ ስለዚ ቤተ ክርስቲያን እዚ ኣፀቢቓ ትፅሊ ስለ ነፍሲ ወከፍና ትፅሊ ኣደ እያ ክብርና ኣምላኽ እውን ካልኦት ኣዴታት እውን ኣላ ኣደይ ማርታ እውን ኣላ ብድሕሪት ለይትን መዓልትን ዝፅልያ ኣዴታት ኣለዋና ኩሉ ግዜ ሰዓት 7 ድሕሪ ኣትኹም ኣፍታ ቴሌፎን ዝፅልያ ሰባት ኣለዋ ብዛዕባ ነፍሲ ወከፍና ዝፅልያ ብዛዕባ እዛ ቤተ ክርስቲያን ዝፅልያ ብዛዕባ ደቅና ዝፅልያ ብዛዕባ ምድርናን ሃገርናን ዝፅልያ ብዛዕባ ኩሉ ዝፅልያ ኣብ ቅድሚ ኣምላኽ ደው ዝብላ عند زخنا ألوانا من أملاخنا نمسكنا كابعتنا يكون كاب እግዚአብሔር كويننا كبرنا أملاخ يكون آمين ስለዚህ ድሓን ከይጸለኹ ቀኒ ክትብሉ ከለኹም ዕቡኣት ዝጽልዩ ስለኹም ከም ዘለው ኣሚንኩም ደስ ይበልኩም ክብርና ኣምላኽ ይኹን ካብ ዘለናዮ ሓፍ ክንብል ኢና ናብ ቃል እግዚአብሔር እንከይድ ኢና መጽሐፍ ቅዱስና ኣውፂና ከምቲ ኩሉ ግዜ እንገብሮ ንላዕሊ ሓፍ ኣቢልና نوجينا حدا أواج بحدا أفكوينا نوجينا كلنا بحنسا أكوينا زمت حف قدوس زي ناتيو إتعاب وتصحيف زلو كل دما
ቃል አምላኽ ከም ዝኾነ بملوء لبي يا أمنوي آمين آمين كوف كيبلنا دويلنا نخبر أملاك كم مزمور داويد 139 كانوا تسينا مو كاب حادك سعسر تخلته كان ببو هنا مزمور داويد 139 كاب حادك سقع عسر توكلته قويتاي نسخة مرمر كانن فلت كانون نمغمات أين متنس أين تفلتو نحسابي كابرحو تستوحله قويتاي حانت قلم ملحاسي كيلاس إنه كل تفلتو يخامو مخادين مدكاسين تمرمر نبزلو ما قدي أتصبيعك تفلتو يخا بدحريتن بقدميتن كبيب كاني إدكاون أمبر كالي زفلت أزيو يقرمني لعلي كاركبو أي كيلن كم منفس كان أبي كخيد كابكس كاسنا أبي كهدمي سماين تدي يبكون السخاب أولخا من صفي أبسيول انت أنصفكو إنه نسخابو يخا أخنا فوق حتى أنت وسدكو أوسن بحرين تتقمتكو أبو خائد كاخت مرحني يماني تيد كاون كتحزنيا سأل ما تخولني أبزوري عايزلو برعان كاليتي يخون انت بالكو ناخاس سأل ما تقواي سأل متكان ليتي كم معال تتبره سأل ما تن برهان ناخا حدا يوم حتى يتصولت كنتسلينا زيابير أملاخنا نقالكا قلهالنا أبقالكا تصور مستير أرئينا جيابير أملاخنا كلهم دقخيك أبق جيابير استمارك خونيهم سلام دقخيكا عبيك خونيو صحفي مو جيابير مهارنا باخات تمهار هزبت رايو زدحن باخات تمهار هزبت رايو زعبي باخات تمهار هزبت رايو زلوت أمو باخات تمهارو هزبي كنكون لو مخت الزاربنا النفس وقفنا قالك تسمعنا نصللونا جيابير سغان دمنصت يبل وكيات منافستي اباير نتزرب قالك سرقو ززاورو منافست باسم يسوع كريستوس زاس عزيان غن حمالنا نيو يولو يرحقوا منفسكا غنا ملاتا ماكلنا عيي ندللنا قويتا خبري تمسكن باسم يسوع امين لا نبذل لنا يوقف كنبلينا نخبر أملاك جابير يبارا أزيد زنبب قوة كفلي مزمور داويت بعلو زماراي داويت زمرو يبزع باك جابير ناتدنقه زبولوي أبزع حلفز جمرنا يو جابير منيو جابير كفلت زخل أملاك دويو سبعت كفلت ودو يقول يوم زبل حتو العلناينا زارب زلنا مالتي جابير كفلت زيك العبي أملاخ كم زخونه درت سجر درت ألبو كم زخونه رينا نيرنا جابير كن بصحو عين خلن إنا جابير أقويرنا خن فلتو زيو جابير إلنا كن الزارب ملكحو بغمانو بخل شنخو جابير كم زيو إلنا خن الزارب عين خلن إنا أونجيل يوحنس قويتانان مدحانينان يسوع كريستوس مستا سامراوي سبيت خزارب كله بزعبا جيابير تزاربو جيابير منفسيو يلوا جيابير منفس انتا يمثل زفلت كايل انتا يمثل منفس we don't know I don't know you don't know أين فلتنينا منفس انتاي كم زغنا ركيق كم زغنا كم زير نفلتينا انتاي كم زمستر ملكحو منفس كنا أين فلتنينا تفلالي description سبات زبو حنسا دمنا حنسا هفا حنسا كم زي نفاس حنسا كم زي تباهيلو زوهاب مسلاتات اللو نسوغن كنا سلازير أنا يوت منفس نسوون كقلصو أي كإلن يو اجزيابير عبي اجزيابير موداتا زي بولو عبيد لعلى سمايات زخوانا لعلى كل انتا لعلى كل يونيفرس زحلف نقلصو زي نخيل
بقومت بوردي بسفحات بعبيت بسلطان بقوله እግዚአብሔር ዝመስሎ ዘየለ ስለዝኾነ ክንፈልጦ ኣይንኽእልን ኢና ኢልና ቃል አምላኽ ግን አምላኽ ፍለጦ አይብለና ስለዚህ ክልተ ነገር ይኸውን ኣሎ አምላኽ ክፍለጥ ኣይክእልን እዩ ግና እግዚአብሔር በቃሉ ገይሩ ፍለጡኒ ይብል ንእስራኤል እቲ ሁሉ እግዚአብሔር ዝገብሮ ዝነበረን እግዚአብሔር አምላኹ ምእንቲ ክፈልጦ እዩ ተገብረ ተአምራት ተገብረ ሁሉ ነገር ሙሴ ከመጽቃል ሙሴ خلقو ከሎ ንሳቶም አነ አምላኽ መዃነይ ምእንቲ ክፈልጡ እና በለ ይዝዛረብ ስለዚህ በተሓደ ወገን ፍለጥዎና አምላኽ ይብል በተሓደ ወገን ከአምላኽ አይፍለጥን እዩ ዕቤቱ አይብጽሕን እዩ አይምርመርን እዩ በአሰር አሰር አይርከብን እዩ መገዱ አይፍለጥን እዩ እና በለኻ ይዛረበና ቃል አምላኽ ከነንብብ ከለና ብዝሓለፈ አቦሴ እንታይ ዝብል ቃል ረኺብናን እግዚአብሔር ንፍለጦ ክንፈልጦ ኻንስ ዓቦ ምምጽኡ ርግጽ ከም ወጋሕታ ከም ዝኾነ ርኢና ይፍለጥ እዩ እግዚአብሔር ንፍለጦ ክንፈልጦ ኻንስ ዓቦ እትንስ ዓቦ ዝብል ቃል ተርኢናዮ press on to know him search to know him መርምር ድለዮ ብዘይ ምቁራጽ ድለዮ ጻዕር ዘሰንዮ ምድላይ ጌርካን እግዚአብሔር ምእንቲ ክትፈልጦስ ድለዮ ይብል እግዚአብሔር ዝፍለጥ ምዃኑኻ ይዛረብ ኣሎ ማለት እግዚአብሔር ዳሞ ኸመዩ ዓብ ኮይኑ አይፍለጥን እናበልና ያስፍለጥ ወይ ብለና ሞኸመይ ጌርና ኢና ክንፈልጦን ተበልና ግና እግዚአብሔር በባህሪ ዝፍለጥ ይልና በባህሪው ኢና ንፈልጦ ባህሪውና ቆጸርናና ረቋሕና ሓደ ክልተ እናበልና እግዚአብሔር ምን ምዃኑ ክንዛረብ ንኽእሊና ኢልና ኣብቲ ዝረአናዮ ኣርባዕተ ነገራት ርኢና ሎ መሓምሻይ እግዚአብሔር ምን ከም ዝኾነ ክንርኢና ማለት እግዚአብሔር መጀመሪያ ዘለዓለማዊ ኢልና ኢንፋይናይት ደረት ሰገሪ መዐቀን የብሉን እግዚአብሔር ዓቢ ኢልና ጥራይ ንዛረብ እግዚአብሔር መወዳእታ ዘይብሉ እግዚአብሔር ዘለዓለማዊ ካብ ዘለዓለም ንዘለዓለም ዝነብር አምላኽ ንብል ካልኣይ አምላኽ አይልወጥን ኢሚታቢሊቲ ዘይልወጥ አምላኽ ኩሉ ግዜ ሓደ እዩ እና ማዕበለ ዝኸይድ አምላኽ አይኮንናን እንምልኽ ከምዚ ሕጂ ዓለም ዝብልዎ ዘለዎ አምላኽ ውን እናፈለጠ እዩ ዝኸይድ ዘሎ እዮም ዝብሉ ዘለዎ አምላኽ ግን አይልወጥን እዩ ካብ መጀመርያ ንሱ እዩ ንዘለዓለም ንሱ እዩ ዕቤቱ ይልወጥ ከአልነቱ ይልወጥ እግዚአብሔር አይልወጥን እዩ ዝለዋወጥ አምላኽ አይኮንናን ነምልኽ ከም ጽላሎት ንቅድሚትን ንድሕሪትን አይብልን እዩ ብርሃን እግዚአብሔር ብርሃኑ ካብ ዘለዓለም ንዘለዓለም ብርሃን እዩ አሰር ጸልማት ኣብኡ የለን ምምልላስ ጽላሎት ወይስ ለውጥ ዘይብሉ አቦ ብርሃናት ኩሉ ብርሃን ካብኡ ምንጭ ዝኾነ ዝምንጩ ዓብ አምላኽ ኢና ነምልኽ ኢልና አይልወጥን እዩ ዘይልወጥ አምላኽ አቱም ደቅ እስራኤል ዘይጠፋአኩም ሲ አነ ስለ ዘይልወጥ ኢሉ ቃል አምላኽ ይነግረና ካለ ብርእሱ ዝሓድር አምላኽ ኢልና ሰልፍ ሳፊሽንት እዩ እግዚአብሔር ሙሉ እዩ ከምዚ ጨንቆስ ኢድ ሰብ አያገልግሎን እዩ ናህና ምህላውን ዘይምህላውን ስን ኣብ እግዚአብሔር ለውጥ አየምጽን እዩ እግዚአብሔር ጎዲልዎ አይፈልጥን እዩ ሙሉ እዩ እግዚአብሔር እንተ ዝጠምኳ አይምነገር ኩኻን ኢሉ መዝሙር ዳዊት ምኽንያቱ ኣብ በረኻ ዘለዋ ኩለን ኣሓን ኣባጊዕን ስናተየን ምድርን ምልኣታን ናተዩ ኢሉ እግዚአብሔር ሰማይን ምድርን ዝገዝእ አምላኽ ኣነ እንተ ዝጠም እንተ ዝደልኳ አይምነገር ክደል ድልየት ዝባል ኒድ ዝባል ኣብ እግዚአብሔር የለን ዘድልዮ ዝባል ሙሉ እግዚአብሔር እንደል ንሕና ኢና ማለት ዘድልየና ንዓና እዩ እግዚአብሔር ስለዚህ እግዚአብሔር ሙሉ ከም ዝኾነ ሓደ ግዜ እንተ ዘመርናሉ ዝውስኽ እንተ ዘይዘመርናሉ ኸ ዝጎድሎ ክንዝምር ከለናስ ምእንቲ ርእስና እዩ ንዓና ምእንቲ ክትሕመና ንሕና ምእንቲ ክንባረኽ ዝጎደለና ምእንቲ ክምላኣልና እንጽሊ ከለና ከነገልግል ከለና እግዚአብሔር ከነገልግል ከለናስ እግዚአብሔር ስለ ዘገልገልናዮ ብር ክብል ወይ ውርድ ብል አይኮነን እግዚአብሔር ሙሉ እዩ ተገልግልና ንዓና እዩ ማለት እንተ ጎየና ንዓና እንተ ተንበርክኽና ንዓና እንተ ጸለና ንዓና እንተ ሃብና ንዓና እዩ እግዚአብሔር ሙሉ እዩ ሰልፍ ሳፊሽንት እዩ ሙሉ ከም ዝጎድሎስ ጎዲልኒ ኢሉስ እንታይ ክኸውን አይብልን እግዚአብሔር ምሰብ አይኮነን ስምዒታዊ አይኮነን እግዚአብሔር ሙሉ
أملاخ إيو ريق ملآتو خا كابت متأن هابتون كابتن متأن ناتو ريق ملآتون كندل خلنا خنلمن كلنا خاوي بنا مودعتا زي بلو بركات كم زلوا وين مودعتا زي بلو هياب كم زلوا እግዚአብሔር ይነግረና ይባል ካብሪቅ መልአቱ ይበና ስለዚህ ሙሉ እግዚአብሔር ቃል ራባይ ዝበልና አምላክ ፍቅሪ በባህሪያቱን ፈልጥ አምላክ ፍቅሪ ዛዕባ ፍቅሪ አምላክ ክንዛረብ ከልና ዘገርም ዝኾነ ፍቅሪ አምላክ ሪኢናዮ ማለት አምላክ መጀመሪያ ፍቅር በይ ከም ጀመረና ሪኢናዮ አብቱም ስሉስ አምላክ እግዚአብሔር አቦን እግዚአብሔር ወዳዝ ይፍቅሮ ዝፈትዎ ወደይ ዝብሎ ወድድማ አቦ ካንታይ ገብሮ ይፍቅሮ ሙሉ ዝኾነት ምልአት ዘለዎ ፍቅርን ረኽቦ አምላክ ማለት አብሱሉስ አምላክ ፍቅር መጀመሪያው ያ እታ ፍቅር ትባሃል ድሓር ንሕና ተቀበልና ያ ኻቡ ፍቅር አምላክ በጸጋ አምላክ አብልብና ብዝሕ ፈሲሱ ይብለና ካብቲ ፍቅርናቱ ይመቅለና ናቱ ፍቅር ፍጽምቲ ፍቅር ያ ስለዚህ ፍቅርና ካነት ዘፍቅሮ ሓደ ውላዱ ዩኒክ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ተወልደንበር በኺዳን ተወልደንበር ዘይተፈጥረ አምላክ ዝኾነ ማዕረ አምላክ ምዃኑ ከም ምንዛዕ ከይራየ በፍቅሪ ተደሪኹታ ፍቅር አጋፔ ዝኾነት ፍቅሪ አምላክ ክንሱስ አምላክ ምዃኑ ከም ምንዛዕ ከይራየ መልክዕ ሰብ መልክዕ ባርያ ወሲዱ አማእከልና ተረኺቡ ከም ዝሕረድ ገንሸል ምንተ ሓጢያትና ተሓርደ ፍቅር ዘራአየና ህይወቱ ዝሕለፈ مغزعتي ناي كلنا مغزعتنا حاتياتنا زبانو صحينو ودا املاح يسوع كريستوس كم مغزعت حاتيات حراز جبرنا فقر زغلصلنا ناي زلالم منغستن ناي زلالم رستن كنركب زردانا እግዚአብሔር فقر زغلصلنا بود بيسوع كريستوس تاب سماي زنبرت فقري زلالماويت فقري نسافسيسا امدري ابسبات فسيسا مسب تماقيلوا اتا فقرو ስለዚህ እግዚአብሔር ፍቅሪዩ ክንብልከልና በሁሉ እንትኑ ፍቅሪዩ አምላክ ፍቅሪዩ ለዚህ ፍቅሩ ከአገሊጹልና አምላክ ፍቅሪዩ ዝብል በባህሪያቱ እቲ ሁሉ ባህሪያቱ ምስ ፍቅሩ ተሰኒዩ ከም ዝኸይጸግኡ ምስ ፍቅሩ ሕያውነቱ ምስ ፍቅሩ ለዋቱ ምስ ፍቅሩ ከም ዝኸይ ተዓብላሊት ባህሪ ናይ እግዚአብሔር ፍቅሪ ከም ዝኾነት ሕያውነቱ ሁሉ ኣብ ፍቅሩ ተጠቅለለ ሓቁ ኣብ ፍቅሩ ጸግዋ ፍቅሩ ከም ተጠቅለለ አብዛ ሐለፈ ሪኢና ነርና ሕጂ ሐምሻይ ባህሪያቱ እንሪኦና እግዚአብሔር ሐያል ኩሉ ኻሊ ኤልሻዳይ አምላክ ከም ዝኾነ ካይነግረና አምላክ ሐያል ይኻ ኢልና ንፈልጦ በኃይሉ ንፈልጦ እቲ ኃይሉ ንምፍጣር ሰማይን ምድርን ክወጽእ ካብ ዘየሎን ኣብ ህልዊ ክመጽእ ዝገበረ ኃይሊ እግዚአብሔር አሎ እግዚአብሔር ሐያል አብተና እንግሊዝኛ በናይ ዕብራይስጥ ወንይጥቀሙሉ God is omnipotent ይብሎ ኦምኒ ማለት all potent ማለት ሐያል highly powerful all powerful ኃይል ዘለዎ አምላክ እቲ ኃይሉ መዐቀን ዘይብሉ መወዳእታ ዘይብሉ ኃይሊ ከም ዘለዎ ቃል አምላክ ይነግረና እግዚአብሔር ሐያል መሆኑ እተስልጣኑን ዕብየቱን መምዘንን መለክዕን የብሉን ስለዚህ ስልጣን ሁሉ ጊዜ ምስምንታይ ዝኸይድ ምስ ኃይልዩ ስልጣን ሂቦመካ ኃይል እንተዕርዘ ይብልካ ስልጣን አይኮነን እግዚአብሔር ስልጣን አለው ክንብልከለና ስልጣኑ ምስናይ ኃይሉ እዩ ነቲ ዝደለዮ ክገብር ክፍጽም ዝኽእል አምላክ ከም ዝኾነ ይዝነግረና እግዚአብሔር ዘይልካዕ ኃይልን ዘይልካዕ ስልጣንን ይዘለዎ እግዚአብሔር ክንድዚዩ ኃይሉ ኢልና ደረት ክንገብረሉ አይንኽእልን ኢና ካብ ዘየለ ክፈጥር ዝኽእል ኃይል ኣለዎ ዝደለዮ ክገብር ፍቃዱ ክፍጽም ኃይልን ክእለትን ኣለዎ ዝገርመኩም ነፍስ ወከፍና ክንድሕን ከለና ከይንድሕን ዝጻረር ኃይሊ ነሪ ከይንድሕን ባሮት ኮይና ክንነብር ባሮት ኃጢአት ባሮት ኮይና ኣብ ትሕቲ ስልጣን ሰይጣን እተገዛእና ከም ዝነበርና ቃል አምላክ ይነግረና ስልጣን ሰይጣን እንተንግምቶ እንተንሪኦሞ በኃይል ሰብ ዝሰዓር አይኮነን በኃይል ስጋ ይሰዓርን
نتسلطان المات أب لعلنا زجزء زنبرة تعب سلطان أملاخ بريك يجروا سيروا كوز أنا خلص نتحايلن سلطان الناي سيطان كاب سلطان سيطان سيرو سلطان سيطان شعيرو نحايل سيطان هاريمو يلعل زبل سلطان نحايلن سلازلوو እግዚአብሔር زدليو خجبر فقادو خفصم حايلن كلتن الله عقم وحيد وس كاب زدليو خترف ايكلنيو እግዚአብሔር لو مس وحيدن عقمي يلو كغبرو يكالكون ايبلني እግዚአብሔር عقمي وحدونيو املاخنا እግዚአብሔር قال خمس ጨንቆ ደገፍ ሰብ ደገፍ መላእክቲ ደገፍ ካለ አይደልኒው ከምዝ ጨንቆ ይሰባ ያገልግሎኒ مخر ሰብ አይደልኒው እግዚአብሔር ሐያሊ ንሱ ኤል ሻዳይ አምላኽ እዩ ኩሉ ኻሊ አምላኽ እዩ ንኻልነቱ ወሰን የብሉን እግዚአብሔር በኻልነቱ ንባሕርን ቀላይን የንቅጾ ندرق مدر بدع عين مات يقبروي نمخان أدبوزحات يقبره نمعبل بقالو يززو صد كايبل نحايل حوي بحايلو يطفو نحايالات يواردوم نهابتامات تراي يدوم يصدوم እግዚአብሔር حايلون كالنتون مودات هايبلون هانا أدساميل حيل እግዚአብሔር ዝተረደ ሰበይቲ አኔራ እግዚአብሔር ጸሎታ ሰሚዑ ምስበጽሓ እግዚአብሔር ወሬታ ክትመልስ ከላ ከምዚላ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 2 ካብ 1 ክሳዕ 9 አና ድማ ከምዚላ ጸለየት ልበይ በእግዚአብሔር ይሕጎስ አሎ ቀርነይ በእግዚአብሔር ክብ ይብል በመድሓንካ ተሐጉሰየሞ አፈይ ኣብ ጸላተይ ሃ ይልሎ مدحان እግዚአብሔር ከድሕነና ናምነስ ብርቱዕ ስለዝኾነ ካብቲ ዝዋጋአና ዝብርቱዕ አምላኽ ስለዝኾነ ካብቲ ዝቃወመና ዝሐልፍ ኃይሊ ስለዘለዎ مدحانካ ተሐጉሰ አፈይ ኣብ ጸላተይ ሃይልሎ بجካ خالق يلبون እሞ ከም እግዚአብሔር ዝበለ ቅዱስ የልቦን ከም አምላኽና ዝበለ ኸውሐኻ የልቦን እግዚአብሔር ኩሉ ዝፈልጥ አምላኽ እዩ قبرتاتو خابو مزوني مو انبزا زربات عبيت اي تبزحو سبات ابكر ما املاخ عفرفر كبلو خلو زقرمي سبب እግዚአብሔር የለን እግዚአብሔር ዳንታ ይገብር كبلو خلو عفرفر كبلو خلو هانا فليطاتهم عفرفر زبلو رياتهم الله كم بعل بنينا مباجوتي أبكر مجزيابير حفرت زي بلوم دفارات رياتهم أبكر مأملاخ عفرفر أيتبلو زربات تعبيت أيتبزحو نسو يخبريو نسو خاي وارديو إلى تزاربا خمزيلا أبعفكم زربات تعبيت أيوصا مسبلت كستتهم حيالات تسبره اتم سنكلكل زبلو زنبرو حيل تعتقو اتم صغوبات زنبرو من تنجرا تغزو اتم طميات دما دغي ماي طمين يوم وتا مخان شوعت ولدت اتا ولاد غناد خمت እግዚአብሔር يقتل يحوخ انابسيول يورد يوص دما እግዚአብሔር يدك يهبتم كا تحت يبل كبد ما يبل عنود مدرنا እግዚአብሔር اتكور نعالم نبلانيت نخلو جالاكسي نخلو يونيفرس كلنتا دو أبيلو وزلوس حيل እግዚአብሔር مرت مسحاي زي الراتم صحاي مسورح زي الراتم كلن سرعت حزن كخدا زقبر زلو صيرو زلو نزمدري صيرونا زلو ابز مدر زنبر كلنا حيل እግዚአብሔር تسكيمنا زلو حيلو انت زلعلمو حنسا انت زريو كل كياس مخونه كل مستحواوسه حون طفاتن مخونه صحاي نمدر ممكختا صحاي نرسام بننت مسمخخت نيرا حنسا قالو مستزاربه حيلو اب كل فطرته اب كل كنرخلنا ناي እግዚአብሔር ቃል ናይ እግዚአብሔር ኃይሊ ሒዝዎ አሎ ዘደንቅ እዩ
ንፋስ ከም ትዝኣዘዞ ይነፍስ ዝናም ከም ትዝኣዘዞ ይመጽእ እንስሳታት ከም ትዝኣዘዞም ይነብሩ ምድሪ ኩላ በኃይለ ኣምላኽ ያትነብር ዘላ ኃይለ ኣምላኽ እዩ ዘንብራ ዘሎ እግዚአብሔር ሓያል እዩ እግዚአብሔር ኤል ሻዳይ ይኹላና እስኪ በሓንሳ እግዚአብሔር ኤል ሻዳይ በሓንሳ እስኪ እንደገና እግዚአብሔር ኤል ሻዳይ ኣብ ህይወተይ እግዚአብሔር ኤል ሻዳይ ኣብ ናብራይ እግዚአብሔር ኤል ሻዳይ ኣብ ምእታወይ እግዚአብሔር ኤል ሻዳይ ኣብ ምድቃሰይ እግዚአብሔር ኤል ሻዳይ ኤል ሻዳይ እግዚአብሔር ኩሉ ኸኣሊ ኩሉ ኸኣሊ ኣምላኽ ኢና ነምልኽ ሓይሊ ዘለዎ ኣምላኽ ኢና ነምልኽ ድኹም ኣምላኽ ኣይኮንናን ነምልኽ ንኹሉ ፍጥረት ብቓሉ ኣጽኒዑ ሒዝዎ ዘሎ ዓቢ ኣምላኽ ሓያል ኣምላኽ ኢና ነምልኽ ሃና ተረዲእዋ እግዚአብሔር ይቐትል እግዚአብሔር ይሕውኻ ናብ ሲኦል የወርድ የውፅእ ድማ ንመኻን ወላድ ይገብራ ደሸውዓተ ይገብራ ንመኻን ካየድክማ ንወላድ ካየድክማ ንሃብታማት ጥራይ ኢዶም ዝሰዶም ኣዕኑድ ምድሪ ኢሉ ናይ እግዚአብሔር እዩ ኣዕኑድ ምድሪ ፕላኔት ኤርዝ ጥራይ ኣይኮነን ዛረብ ዘሎ the galaxy the whole universe ዓንዲ ኢሉ ዘሎ ሒዝዎ ዘሎ ድዋ ቢልዎ ዘሎስ እግዚአብሔር ተጠዋቢልዋ ዘሎ ዓለም when time comes ሰማይን ምድርን ሓደ መዓልቲ ክጥቕለል እዩ ምድሪ ከም ስምዒ ክትመክኽ እያ ሰማይ ከም ብራና ክጥቕለል እዩ እቲ ንጉስ ክብሪ ክመጽእ ከሎ ምስ ሓይሉ ኣኽራናት እኳ ኣብ ቅድሚኡ ጠጠው ኣይብሉን እዮም ነነይ ክብሉ እዮም ክኸዱ እዮም ጉዕዝ እዮም ሓይሊ እግዚአብሔር ብርቱዕ እዩ ምስ እግዚአብሔር ዝወዳደር ወላ ሓደ የለን እግዚአብሔር ዓብይ እዩ እግዚአብሔር ሓያል እዩ እግዚአብሔር ኩሉ ኸኣሊ እዩ ሓደ ጊዜ ከምዚ ሸክን ከውን ከለና ማዕበላት ክመጽእ ከሎ ኹነታት ከብል ከሎ እግዚአብሔር ኣብ ዝፋንሎ ንርአዮሞ ኤል ሻዳይ ኣሎ እግዚአብሔር እቲ ኩሉ ኸኣሊ ኣሎ ንበል ኣሎ እግዚአብሔር ኣሎ ቴክኖሎጂ እንተማዕበለ እግዚአብሔር ኣይደክምን እዩ ኣሎ ኣብዚ 21st century እውን እግዚአብሔር ምስ ሓይሉ ምስ ከኣልነቱ ሙሉእ ብምሉእ ኣሎ እግዚአብሔር ኣሎ ሰባት ተለወጡ አይልወጥና አሎ ምስ ሓይሉ ኣሎ ኩነታት እንተተለወጠ እግዚአብሔር ምስ ሓይሉ ኣሎ አምላኸይ አሎ እንድዒ አምላኽኩም አምላኸይ አሎ አምላኸይ ኤል ሻዳይ እዩ እንድዒ አምላኽኩም እስክበሉ አምላኽኩም መን እዩ ኤል እስክበሉ እግዚአብሔር አምላኽኩም መን እዩ ኤል ሻዳይ ኩሉ ኸኣሊ አምላኽ ኣዕኑድ ምድሪ ናይ እግዚአብሔር እዩ ዓለም ከዓ ኣብ ልዕሊኡ ኣንቢርዋ እዩ እሞ ነቲ ነዳይ ካብ ሓመዳ ተንስዩ ነቲ ድኻውን ካብ ጎድፍ ኣልዒሉ ምስ መኳንንቲ የቐምጦም ዝፋን ክብሪ የውርሶም ጥቕሲ 9 ንሱ ንእጋር ቅዱሳኑ ይሕልዋ እቲ ኤልሻዳይ እዩ ዝሕሉ እቲ ኤልሻዳይ እዩ ንእጋር ቅዱሳኑ እንታይ ይገብር يحلو سكعبلو اغار قدسانو تي الشاداي انت يغبر انت حلوك اي حلوني وتي الشاداي اسكنبل كسنا خلاي حد جننيو الشاداي يو እግዚአብሔር اغر قدسانو يحلون اغار قدسانو سب حيلو ايبرتعن يمو تمرسيان اب صلمات كطف يوم يلو يزارب حنا ترديوا كالنت እግዚአብሔር كألنت እግዚአብሔር ኤልሻዳይ መዃኑ አቲዋ አውሽጣ ተሰዊጥዋ ውሽጣነ ዲዱ ኢዳል ዒላን እግዚአብሔር ክትባርኾ خላ ካራክተር ናይ አምላኽ ኤልሻዳይ መዃኑ ነጊራ ኣብ ዘዳግም ምዕራፍ 10 ጥቕስ 17 እግዚአብሔር አምላኽኩም ይብል ንሱ አምላኽ አማልኽቲ ጎይታ ጎይቶት እቲ ዓቢ እቲ ሓያል እቲ ዘፍርህ አምላኽ ገጽብ ሪዩ ዘይዳሉ መማለድኻ ዘይቅበል እግዚአብሔር እቲ አምላኽኩም እግዚአብሔር አምላኽ አማልኽቲ ጎይታ ጎይቶት እቲ ዓቢ እቲ ሓያል እቲ ዘፍርህ አምላኽ ኢሉ ሙሴ መስኪሩ ኣሎ እንደገና በዘዳግም 11 ነቶም መግናሕቲ እግዚአብሔር አምላኽኩም ዘይፈለጡን ዘይረአዩን ደቅኹም ኣይኮንኩን ዝዛረብ ዘለኹምሞ
تعبيت حيال تعبيتون حيال إيدون زرقحت قلتمون لو مفلطو يلو موسى دك إسرائيل الزاربهم نني لهم تكزيابير زقبرو رسيعهم كمتن كبلو خلو نسو أملاختي قويتوت تعابي تحيال تزفره لو أب عسرائي معرام أب عسر تحادخ الزارب زلوخسي نتوم زيرا أيو حيل أملاخ زيرا أيو دقخم أيكم كنت الزارب زلوخ نسوهم سي حيلو ريخم بحر إرتراخ أدخل لوك جابير ريخمو أب كرنسينا قلت كلو بحاوي عبيتو ريخم يخم منا خب سماي أوريدوكم قبكم كلو تحيالك جابير ريخم يخم نسو حياليو يدوري يخم ما يخم كل سمري يخم ما يخم بيت فرعون زقبرو أب قبس زقبرو تأمرات ريخم ما يخم إجزي أبيهر تحيال تي كل سمو زيدكم إجزي أبيهر نسيو نخالق أيكم كنت زارب زلقو نعهم أتم كل سمو زرعهم إجزي أبيهر الشهدايو إجزي أبيهر حياليلو موسى كمسكر كله نري أم مزمور داوود تمانين شعتن كم زيلو حيال كل سما لوكا إلى تزماري يتكابر تعتي يمان يتخال علتي حيال كل سم اللوكا زي أبيهر زي تأدنا حيلي يزلوا قطر زي كل حيلي يزلوا مزمور داوود عسران 4 تغشوا عتقا أتم دقيتات رؤسهم على العلوون عايزال ألم دقيتات لعلبلو أتنقص كبرون كأتيو أتنقص كبري مانيو مسبلا أتبرتعن حيالن زي أبيهر أوج زبرتعك زي أبيهريو أتم دقيتات رؤسهم على العلوون عايزال ألم دقيتات لعلبلو أتنقص كبري كأتيو أتنقص كبري مانيو قويتا سراويتيو تنقص كبرن السيو يلو أبياتك زي أبيهر كزارب كلون ري إرمياس كأحد جزي كقلقل كلون زي أبيهر بتسرار حق زي أبيهر استدنا جرى يمثل لاب تصحف كنم ببخلنا أبياتك زي أبيهر درس ساعة يمثل بتقولنا تاتو كله خفرس كله كعنه كله سبك موت كله نجار كتر خلا خاص حيلك زي أبيهر دابي الله كمو عينت كوينو جابير كازبلو خاله جابير زقبلو خاله تزخون زلو خنتات كاله كوينو ارمياس انت يزخون زلو زري زلو خو بعيني كحدو زي كلاب كد معيني كجلي لزلو زخون زلو ري الله خو سخانه غير كاني خاخم خم زخو حجل ما خاله تزاربن لخا خميو نغراتو يلو تدناقيرو أبع سالسان كلتن إرمياس عسر شوعت خزارب كل إرمياس أتاك جابير أملاك إنه بتعب حيل خان بتزرق حقل سمكان سماين مدرن زجبر كأيها ناخا زي كأله كان غير يلبون نايك جابير عبيد تردي الله جابير سخا عبيخا حيل خان زرق حقل سمكان سماين مدرن زجبر كأيها أخذي كأله كان غير يلن ورد لنا بعسران 4 جابير تتزاربوا قريمو تدناجيرون تايلو إنه تختما حزوا مفرس عردين بأقربو قربه تختما بسر سيفن تميتن فيران أبيدتهم زواجوا كالداويان توهبت حيالي خافلت جندري أزلقص كالداويان بابلوناويان مت يوم تختما سيفرسوا له تفرس الله سبي تفعله حوين الددالو يحردوا له يقتلوا له نسخة عابي خا سماين مدرن زجبر كاك زيابيهري خا جنزري أزلقو قالي مفرس عرد قريبو بتختما تفرس الله سيف الله تميت الله فير الله وقع الله كالداويان متيام يوم تختما بيد كالداويان أتيا نما رخينا زلنا اتزبل كايو خايو زخون دلوا قدم كان بابلون كبايل كخا قدم كا تزاريب كايخا بابلوان كاخم تزبل كايو يورشليم قبروالو تفرش الله تعنو الله نود ما نسخان زقا تريو لخا اب 25 تقصيات تاكزي ابيهر املاح قريمو اتا ختم اب ايدك لداويان تواهي باخلاس نسخا قنا قرات بغنزب تشايت مسكر كحزلو تبلني إنا فرسنا إنا توررنا إنا تمارخنا خلنا سكمل كأخا مريت جزاء تبلن مريت جزاء يلوه مريت جزاء كونترات تفرارم مريت جزاء سبنا موتنا تحرد مريت جزاء عدك مسكر كأكبر له تدناجيرو إرمياس أنت جزي أبيه الأملا
كالداويان كورنا موت كوينا زلنا تمارخ كويا زلا تعنوا الله يرساليم يوسدوا له باروت كان بابيلون يفرس لنا سخات بلن نزل خخا مريت عدك اسران شدشتن شعو እግዚአብሔር እንታይ ከበለን ነው አነ እግዚአብሔር አምላክ ሁሉ ስጋ ዘለበሰ ና አይዘይ ካለን ነገር ዶአለዩ ሕርብት ይልካ ኸሎ ሕርብት ይልኩም ደፈልጥ ሕርብት ጽልምት ይላ ነገር አለ ሐሊፈለሁ ይሐለፍኩም ሕርብት መልሲ ብላ ማዕጾ ይብላ ትንፋስ ይብላ ኩሉ አንተ ራኻያ ጭንቀት ድምጽ እግዚአብሔር ሽዑኽ መጽእ ከሎ ይደስ ብለካ ተስፋ ዘይብሉ ተወደ በዝና هنا ናይ ትግርኛ ተጸንቀኸ ደም ተጸንቂኻቶ ተጸንቂኻ ጽንቅኽ ዝበለት ተስፋ ዝቆረጽ ካላ ሰዓት መፍትሕ በዚ የለ በየማን በጸጋም ተቀጥካ ምንም መፍትሕ የለን ድሕሪት በቅድሚት መፍትሕ የለን ጽልምት ዝበለ ልክዕም ኤርሚያስ ሆኖ ጽልምት ይልቆለስ እግዚአብሔር ግን ካለ ነገራት ካለ መደብ አለው ጽልምት ሕርብት ይልካ ኸሎ አይከውንን ይተወዲዩና በልካ እግዚአብሔር ግና ኤልሻዳይ አምላኽ እዩ አብታ ግዜቲ አይመጽ አብታ ናይ መወዳታ ሰዓት ይመጽ እግዚአብሔር ኤርሚያስ ኮም ይሉ አለ ሁሉ ካለን ዝካለን አምላኽ ወይ አምላኽ ሁሉ ስጋይ ጥራይ عدك ጥራይ መሬት عدك ብሮሃት حوات እንምልኹ አምላኽ ኤልሻዳይ አምላኽ እስኪ አይከውንን ይዝበልኩም ነገር حسابو እግዚአብሔር ግን አሎ ተዓባ አምላኽ አሎ ካብ ኩነታትኩም ዝሕይል አምላኽ አሎ ካብ ዝገጥመና ማዕበል ዝሕይል አምላኽ አሎ ካብ ዝኸሰና ዝጽልምት ዝበለና ነገር ዝሕይል አምላኽ አሎ አና ሓደ ግዜ ኸሙ ጸልሚቱ ኸሎ እግዚአብሔር ንላዕሊ ጠመት ይል ንላዕሊ ሰማይ ኩሉ ተራኸው ጻልማት አቦይ ድሕነኒ አዲይ ድሕነኒ ሓያል ድሕነኒ ማንም ሰድሕነኒ የብለይ ሰማይ ምስራኸው ግን ልክ ኣብ ሓንቲ አግዶ እግዚአብሔር ስርዓ አግዶ ሰማይ ኩሉ አግዶ ኮይን ሰሚዕኒ ማውዛ አተኹ አለኹ ይልን እግዚአብሔር አለኹ እቲ ኤልሻዳይ ዝኾነ ኩሉ ዝኽእል አምላኽ አሎ ቃሉ ዘኽብር አምላኽ ካዩ አነ ሕጅብዚ ሳኹም ደው ኢለ ክትርእይኑ ከለኹም ኣብ ገለ ቦታ ኣብዚ ዝበጽሕ እውን አይመስለንን ነይሩ ወዳታ ናይ ህይወተይ ዝመሰለኒ ግዜ ኣሎ እግዚአብሔር ግን ሓይል ኣለዎ ልዕሊ ሓያላት ልዕሊ ብርቱዓት ልዕሊ ኹነታት እግዚአብሔር ከምኡ ኮይኑ ነይሩ አብርሃም ናይ መወዳታ ዛ ጥቕስ እዚኣ وقت واقي مسمڅ كل ነገር مسكونه ጸላት ለውን ይሉ ፈሪሁ ጃጂዩ ፈሪሁ مسفرح እግዚአብሔር ምዕራፍ 17 አብርሃም ወደ 99 ዓመት مسكونه ተስፋ ቆሪጽ ኸሎ እግዚአብሔር ተራእየሞ ዝበሎ እንታዩ አነ እትኹሉ ዝኽእል አምላኽ አነ እትኹሉ ዝኽእል አምላኽ ኣብ ቅድመይ ተመላለስ ፍጹም ካኹን እጁን እግዚአብሔር ንማሕበሩ ዝብላ ዘሎ ዛ ማሕበር ዚያ አነ ኩሉ ዝኽእል አምላኽ በነገርካ ይጨነቅ አነ ኩሉ ዝኽእል አምላኽ he is powerful he is bigger than your situation ካብቲ ዝገጢሙካ ዘሎ ዝዓቢ ደቂ ዓናቕ እንተ መጹኻ ካልኦት ሓያላት ጎልያድ እንተ መጸካ ሃማን እንተ መኸረልካ ዓባ አምላኽ ኣብ ዝፋኑሎ ሓይል ኣለዎ ንሃማን ክወቅዕ ሓይል ኣለዎ ንጎልያድ ዝኾነካ ክወቅዕ ሓይል ኣለዎ ንደቂ ዓናቕ ዝኾነካ ክወቅዕ ዝኽእል ሓይል ኣለዎ እግዚአብሔር ይወቅዕ በሓይሉ ይረድእ በሓይሉ ረዳእካ እግዚአብሔር እሙን እዩ ኤልሻዳይ ኣብዚ ዓዲ ኮይና we are fighting ተፈላለዩ ጸላትን ዋጋ ኣለና መናፍስትን ዋጋ ኣለና ብደቅና ይመጹ በዚህ ይመጹ በኢኮኖሚ ይመጹ ፖለቲካ ይመጹ በዚህ ይመጹ ንመናፍስትን ገጥመሎም ኣለና አምላኽና ዝፋኑሎ አምላኽና ኤልሻዳዩ
فقادو خاخ قبري ونفقادو زلوت أخايلن حيالات هايلوت وانيوم كيلاتات هايلوت وانيوم نفقادو الشادايو لعل خيلاتاتيو لعل فلاتاتيو لعل عبيتيو لعل حيالاتيو لعل توم هلنا زبليو እግዚአብሔር الشادايو أملاخنا نجرات كم فقادو مبر كفقادو وصاي أيكوننيو نس حيال سلزخونه يدو عيت أو يوان يوم من እግዚአብሔር حسابو خغيروا ديماند خغوروا يكلون يوم እግዚአብሔር عبيو እግዚአብሔር حياليو يتأو يوم يعصفو منبر نسوا يعصفنيو نسوا يطوينيو حيالات نابزفان تقمطو يوردوم نتي اب كودف زنبرت تقمطه دخات ترسعه العلو حاصيبو اصريو ابزفان زقمط املاخيو كيلايو እግዚአብሔር كلتو مزنا يبلون مودادرتي يبلون نعو كم نمنتاخ خمس تقبر دلخا قبلو زخل ولا حدا يلن يدو افون بيرو ايوب بسمعيت اذني بزعبخا سمعن يري كل خم تخلن تزمدبكا يوخا زخل كلكا خم زيل بو فليت الخو انا فليت الخو ندعسخاتكم كل خم زخلن تزمدبوخا زخل كلو خم زيل بو فليت الخو እግዚአብሔር ዝደለዮ ዝገብር አምላኽ እዩ ዓቢ አምላኽ እዩ እግዚአብሔር ኤልሻዳይ አንቲ ሰበይቲ ተዛረበቶ ብዝሎ ጆን ማካርተር ዝበሎ ኣብ መጽሐፍ ቅዱስ ከነንብብ ከለና often God is called almighty describing him as the one who possesses all power and authority أملاك حيالك كل سلطان حيلنا أبو كم زخنا ينكر although such power might seem frightful እግዚአብሔር بعبيته حسب كل الناس زفره ما عليها زي يقولوا زي تأدن زلوا حيلينا نملخ قال قرب ترى نق أبيل الناس يلنا ندمسس كنبرينا زفره وتذكرم جون ماكارتر أبزز بالو remember that God is good even though he's powerful إذا كله زي تأدن حيل خلوس إتإسنس ناتوجن እግዚአብሔር سنايو እግዚአብሔር سنايو he's so powerful سناي كايو سناي سلازقونس حيل كله نمنتاي تكملوا سناي يستكملوا كبرنا أملاك يكون he can do anything according to his infinite ability but will do all those things that are consistent with himself. That is why he cannot lie. እግዚአብሔር يحسنيو انت حسيو طفاتيو مستحيل زلو زي تأدنه انت دا حسيو من كنبر مسؤول من كما يكخونيو حيل زلو حس خلو صقمي እግዚአብሔር زي تأدنه حيل لو السنسناتو سنايو حسو خاي كلنيو እግዚአብሔር كحسو خمسة بايكونن كحسو كدناجر أي كلني እግዚአብሔር حقيو he cannot lie he cannot tolerate sin or save impatient sinner إلو جون ماكارتر እግዚአብሔር ማለያ زي بقول زي تأدن حيل خلوس سناي كاي أبقى لا يقرنطس معرف شدشته تقص 18 سلازي كما اكلهم وصن تفلين رخص دبلا ايتنكيو انا قبلكم يبل እግዚአብሔር ابو دما كخونكم نسخاتكم انا وداتن اوالدن كتكونيكم يبل تخلو زكالو غويتا ابرا يوحنس كزارب كله الفان اوميغان انا يبل تزلون زنبرن زمصن كله زخل እግዚአብሔር እግዚአብሔር كل زخل أملاك እግዚአብሔር ኤል ሻዳይ እዚያና ዘመርና ሀንከይና ኤል ሻዳይ ኤል ሻዳይ ኤል ሻዳይ ኤል ሻዳይ ኤል ሻዳይ ኤል ሻዳይ አልፋን ኦሜጋን እትዘሎን ዝነበረን ዝመጽእን كل ዝከአለው እግዚአብሔር أملاك أبي فيسون نتايلو سالساي معرف تقص عسرة جناخ خمت أبانا زجبر حيلي كابتن إحنا إن المنون إن حسبون زبلة مبزع عزيزو يجبر زكالو كابتن المنون اللي عليه جبر زكالو حيل سلزلو
ملأت سلازلوا እግዚአብሔር عبي كبرنا أملاخ يخون نبتتقاهم زلوا እግዚአብሔር أملاخي إل شاداي يسكبلوا إل شاداي إل شاداي أملاخكم تخوينو حجة يتدنون يخون مالتي قنع إلكم يخون كتكادو في الشيخ حقوس كل زخل أملاخي كل زخل أملاخي بانك انت رقودت ترقود انت زي رقودت ترققت ترقاق إل شاداي كل زلوه كل زخل أملاخ تعنا انت مسأت تبو انت قودلت إل شاداي كنتات انت تسلمته خمس تقوانا انت برا لعل انت عت انت قوانا علنا أملاخ بزفانو نسخة إل شاداي كله خالي እግዚአብሔር كله خالي ابرنا أملاخ يخون حنسا اسكنا زخل خالي إلل نبالله هاللويا إذا أملاخ زي بحرياتين الفلتقنا بالكلنا حجي እግዚአብሔር إل شاداي كله خالي نزار እግዚአብሔር منيو تيلمنا እግዚአብሔር كله خالي እግዚአብሔር فقريو እግዚአብሔር زلالماويو እግዚአብሔር አይልወጥንዩ እግዚአብሔር ናበልና ክንዛረብ ንخلينا على ጊዜ ኣብ ናይ ኢሚግሬሽን በክርስቲያን ግሪን ካርድ خرخ በክርስቲያን ፕሮሰኪሽን ፋይል ዝገበሩ ሰባት ክሕግዞም ከይደ ማለት እዩ ሕግዞም እስከትኩ ቅድም ትሬን ከነግብረኩም ገለ ተባሂሉ ሎየርስ ገለ መጽዮም ሓር በክርስቲያን እንድሕር ትገብር ኮይንካ ናይ ክርስቲያን ሕትዮም ዝሓትኻ ሓር ነታ ሰበይት እንታይ ኢሎም ሓቶማ ኣና ኸ ትርጉመላ ነይረ ማለት እዩ እግዚአብሔር ስመንዩ ኢሎም ሓቲቶማ ኣና ኸ እግዚአብሔር ስመንዩ ኢላ ሓቲትያ ዋይ እግዚአብሔር ዳ እግዚአብሔር عارسي حقو مو خميدا يتايو احنا كما امنت خنفلطو زلنا فاونديشنال زخونه مسرتاو زخونه من እግዚአብሔር كبال كله ملس خهلونا يخالي ما يسلز مبزحت እግዚአብሔር منيو اسام سمعكم قدم حيدت كلنا ابتا بلو هاوس كلنا مالتيو ابزي سبات اكيوم نيرم سيوا ازي ابا صبوت حتوس كحاتهم يله تاكيوم بايبل ستادي نيرو እግዚአብሔር ዳመን እግዚአብሔር ተወልኮምሲ እሳቶም ቃልቅ ከም ታሰቢት እግዚአብሔር ዳ እግዚአብሔር ኢሎም መልሶም ለይ ወይለ ትምርት ባገና ሊና ይለ እግዚአብሔር ምን መዃኑ ክንዛረብ ክንክእላን ምን እግዚአብሔር አምላኽና ዝፍለጥ አምላኽና ክፍለጥ ከለኸ ኣብ ባህሪ ይዝፍለጥ እግዚአብሔር ፍቅሪ እግዚአብሔር መሐሪ እግዚአብሔር ጸጋዊ እግዚአብሔር አይልወጥን እግዚአብሔር ኤልሻዳይ እግዚአብሔር ፍጹም ሙሉዩ sufficient you سب አይደልን ናይ ሰብ ሓገዝ አይደልን እግዚአብሔር ሙሉዩ ኢልና ክንዛረበሉ እንክእላለና ተሻድሻይ ባህሪ እግዚአብሔር ሕጂ ሰዓት አኺሉ ስለዘሎ ኣብቲ ዝመጽእ ግዜ እንቅጽሎይና ክብርና አምላኽ ይኹን ካብ ዘለና ይኹን ለና ሓፊልና ንኽብር ጎይታ አጭር ጸሎት መስጸለና ድራር ጎይታ ክንወስድ ኢና ዝኹሉ ዝኽእል አምላኽ زقرم زي ودا فقر زلوا قويتا زفكرنا فقري مالي يبلون أنا اتفقركم سبي سخاتكم اتفقركم بأملاخ اتفقرنا بس حيال أملاخ حيلون كألنتون زي مزن أملاخ أنا خفكر الناس بقعت زي كنا ناي فقري مورد فقر زور دلوك فتر كلش نحنا فقرو أبانا خورد تاب سماي زنبرت تسمت فقرو أبانا خورد از حرينا زبينا كبرنا أملاخ يقول إذا أنت خلو خالي أملاخ ندزز أكل عبيد كالكاس نعيقنا فتيخاني أفكير كاني أبحاتي أتي حتيبكا ولدكا غير كاني خامو مسكنا كارلو خنا بلنا بمردة تزقبر لنا قويتا نزعب قويتا تزقبر لنا نايفقرو مقلتي ودي يسوس كريستوس مسكال من تانا خموت زقنا نعون نحسبنا دحرج أولاد كلها ندرار قويتا كرمسدينا እግዚአብሔር አምላኽና በዚህ ረፍድ ዚ አዚና ነኽብረካን ነመስግነካን አለና ወአምላኽ
ክትፍለጥ ትደሊ ኣምላኽ ኢኻ ንፈልጠካ ኸ እንደሊ እግዚአብሔር ብብዙሕ ነገር መን ምዃንካ ርኢናካ ኢና ብዘይደናግር መንነትካ ገሊጽካልና ኢኻ ፍቕርኻ ገሊጽካልና ጸጋኻ ገሊጽካልና ፍሲስካዮ ብልዕሌና ምሕረትካ ገሊጽካልና ካእልነትካ ገሊጽካልና እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣቦ ዘይትልወጥ ምዃንካ ዓመታት ሓሊፉ ዓመታት ክትካእ እግዚአብሔር ባዕናይ ኪዳን ኣምላኽ ኮይንካ ዘይትልወጥ ኮይንካ ርኢናካ እግዚአብሔር ኩሉ ክብርና ኣኻ ንበካ ጎይታ ብዝተፈላለየ ኩነታት ዝሓልፉ ደቅኻ ዘክር ንጽልል ለና ሕጂ ኣብ ፈተና ዘለው እግዚአብሔር ውግእ ዝበዝሖም ሎም ክዕርፉ ካብ ውግእ ስዒሮም ክወፁ ኣብ በረኽቲ ክድይቡ ብስም ኢየሱስ ንጽልል ለና ውግእ ዝኸፈተ ጸላኢ ብስም ኢየሱስ ክርስቶስ ክጽረግ ተሳዒሩ ክኸይድ ብስም ኢየሱስ ንጸሊ ህዝብኻ ዕጥቀ እግዚአብሔር ዝናብ መንፈስካ ብህዝብኻ ፍስስ ጸጋኻ ብልዕሊ ህዝብኻ ልቐቕ እግዚአብሔር ምንቲ ክፈልጠካ ዓይንቲ ልቡ ክትከፍት ንህዝብኻ ንጸልል ለና ኣብ ጽባሕ ክንፈልጠካ ዓይንቲ ልብና ክፈት እግዚአብሔር ወይታናን ኣምላኽናን ስለ ዝነበረና ጊዜ ኩሉ ነመስግነካ ክብሪ ኩሉ ተጠቕሊሉ ንኣኻ ይኹን እቲ ተሓርደ ገንሸል ኢየሱስ ክርስቶስ እንተና ዝሞተ ዝተንስአ ክብሪ ኩሉ ንኡ ይኹን እግዚአብሔር ኣምላኽና ነመስግነካ ተመስገን ብሽም ኢየሱስ ኣሜን ሃሌሉያ ዲያቆናት እና ደገፉና ተመሽማግለታት ውን መዘመራን ውን እናዘመሩ ድራር ጎይታ ክንካፈል ኢና እግዚአብሔር ዓብን መፍርህን ኣምላኺኻ ማን ክብርን ነቢስካ ትርአ ኣብ ዙፋንካ ህዝብኻ መሊእዎ ነቲ መቕደስ ብቑዒኻ በይንኻ ጎይታ ንኽትውደድ እግዚአብሔር ዓብን መፍርህን ኣምላኺኻ ማን ክብርን ነቢስካ ትርአ ኣብ ዙፋንካ ህዝብኻ መሊእዎ ነቲ መቕደስ ብቑዒኻ በይንኻ ጎይታ ንኽትውደድ እግዚአብሔር ዓብን መፍርህን ኣምላኺኻ ማን ክብርን ነቢስካ ትርአ ኣብ ዙፋንካ ህዝብኻ መሊእዎ ነቲ መቕደስ ብቑዒኻ በይንኻ ጎይታ ንኽትውደድ ንስኻ ኣምላኺኻ
ንጉሲኻ ኣዚኻ ክቡሪኻ ጎይታ ነምልኸካ ኣምላኺኻ ዓብዪ ንጉሲኻ ኣዚኻ ክቡሪኻ ጎይታ ነምልኸካ ስኻ ኣምላኺኻ ዓብዪ ንጉሲኻ ኣዚኻ ክቡሪኻ ጎይታ ነምልኸካ ምስጋና እልልታ ውዳሴ ይኹን ክቡር ስምካ ኣምልኾ ንዕርግልካ ብግቢና ንሰግድ ኣብ ቅድሜኻ ብግቢና ንሰግድ ኣብ ቅድሜኻ ብግቢና ንሰግድ ኣብ ቅድሜኻ ብግቢና ንሰግድ ኣብ ቅድሜኻ ስግሪና ንሰግድ ኣብ ቅድሜኻ ስግሪና ንሰግድ ኣብ ቅድሜኻ ክቡሪኻ ጎይታ ነኽብረካ ንስኻ ኣምላኺኻ ዓብዪ ንጉሲኻ ኣዚኻ ክቡሪኻ ጎይታ ነምልኸካ ምስጋና ውዳሴ ይኹን ክቡር ስምካ ኣምልኾ ንርበትካ ብግቢና ንሰግድ ኣብ ቅድሜኻ ብግቢና ንሰግድ ኣብ ቅድሜኻ ብግቢና ንሰግድ ኣብ ቅድሜኻ ክብርን ጎይታ ኣነ ካብ ጎይታ ተቐበልክዎ እሞ ንኣኻትኩም እውን ዝነገርክዎ ጎይታና ኢየሱስ በታ ተታሕዘላ ለይቲ እንጌራ ኣልዓለ
أمسكينو قرسمو وسدو بلعو إذن انتاخم التوابة سقايو إذن مذكر تاي قبرو بلا بحبرة تحبستي نوسدو كموخا دحر درارنا تاصوا العالم مو زاصوا زيا بدمي حدش كيدانيا بتساتيو متن نمذكر تاي قبرو بلا مالت زانجيرا زيا بتبلعوا زاصوا زياون بتساتيو متن كسعقويتا زمص موتو بتنغريهم كلاتنا بحبرت نتسوا نوسدو لانا نصلي እግዚአብሔር አምላክና አዚና ነመስግነካን ነኽብረካን አሎና ነቲ መንታና ተሐደግን ሸል ኢየሱስ ክርስቶስ ደሙ ዘፍሰሰ ስጉ ዝቆረሰ ንዝክር አለና ነቲ መንታ ኃጢአትና ተኸፍለ ከቢድ ዋጋ እናሐሰብና ሎም እግዚአብሔር وقا خفيلكا ودخا مسواتي كيركا كابسيول سلزوصا كاننا خفرد سلزوصا كاننا نمسكنا كالونا جابير أملاخنا بزا مدرزيا كم تزبالكا يوم مسكرناتكا خنكون موتكا موت ودخا يسوس كريستوس كننقر وانجيل كننقر افنا خنكفتكا حيل عتقنا جابير كلنا حلفنا نبكالونا وصدنا يو نفوسي يخوننا زحمة يفوس بسم يسوع كريستوس أكلات كاب نبور سرحو زتزنابل لوم يا نبور سرحي ملس قويتنا نملخنا نفوس خاب ما كلنا يحلف حمومات يفوسوا بسم يسوع كريستوس أداوكم بحمومات كتنبريهم زحمة مغاق حويهم صحف يوم ما كلنا حموما يهلو بحمام زساقن تلو لوم يجيابير حيل حمامي السبر حيل حمامي السبر حيل حمامي السبر هزبغا بتعنا ملايو كابتن جراولو تبعيلو التسمية فوسي هزبغا خمقب باسم يسوس نتسللونا جابير أملاخنا كل خبرنا آخا يخون كل مسقانا تتقليلو ناخا خون نتسلل لنا قويتا سلدكنا سلولدنا سلمن السياتن قلعو لنا داونا العلنا ندكنا نتسلي من السيات نقلعو نهزانات قنا بحجي ونزمصو جابير أملاخنا نصلل لنا كم تهنا نساميل ناخا ذهبتكا جابير من السياتن نقلعن ندقنا ناخا نبكال لنا جابير بقرزفان كان مصوم علونا أبزا استسبرت عالم يمت يمزلو أبزا حتيات زبزح عالم رخصت زبزح عالم يمت يمزلو موك جابير كتحلوهم وجابير أما أكل زت المات برهان كتقبرهم بتأجخ بتصحهم نتسأل لنا قويتها أب elementary school زقت مم أب high school زقت مم أب college زقت مم زلوا فتنات نسمعون نريون علينا أمو وجابير بدم ودخا يسوع كريستوس شفنهم بحيل خا شفنهم كاب كفو سورهم كابوديت سيطان سورهم باسم يسوع كريستوس أمرهم حلو جابير بحوات بعرختهم بير بريشر تدفيهم كفو كي قبروا باسم يسوع كريستوس دو كبلو كفو انصبقون كفاليو صدقنا حاتياتن كفاليو مستو عالم كتكفت باسم يسوع كريستوس صلى الله قويتان صدق يخونو نخبري يخونو ناخا زملخو يخونو ناخا زغزو يخونو غنزب كان طريت كان يخونو ولد كا يخونو جابير كل هيوتهم من السغاغزا بحيلو ما يبرتعون يوم سغا حياليو جابير حيل خلب الصم نتأكوي امبي خبلو نتصدق زي كونه امبي خبلو صدقي خفقرو عمص كصلو باسم يسوع كريستوس نو حيل ختبهم ندقنا نصللنا نو خبلو እግዚአብሔር ናሐቲያት ኖ እምቢ ክብሉ እግዚአብሔር ናይ ሰይጣን ውዲትን ምኽርን እግዚአብሔር ኃይል ختبهم ንጽልሎና ርእስም በርጭራ አይኹኑ ኣብዚ ኸድዎ ሳክሰስ ይኹን
أفدق سرح كفتلهم هيوتهم من بابرو من بارخ وእግዚአብሔር ጎይታ ሰራዊት አቦ በትምርቲ ጸብለ ሊበሉ በስራሕ ጸብለ ሊበሉ በጽድቅ ጸብለ ሊበሉ በሁሉ ሸነኽ ጸብለ ሊበሉ እግዚአብሔር ንዳንኤል ንሲድራቅ ሚሳቅ አብድነጎ አባቢሎን ጸብለል ዘበልካ አምላኽ ንደቅና በዘመን ስደቶም ጸብለል አብሎም በጥበብ ጸብለል አብሎም በመንፈስ ሐቂ ጸብለል አብሎም መንፈስ ጽድቅ ይምላአዮም በስም ኢየሱስ ክርስቶስ ጥበበኛ መንፈስ አውሽጦም ይእቶ ويتان عخان بكالنا بأخا استبارخو يخونو أب حقفخا أب كل دبخا سحول في اللاتة نسخا تتكامل لهم نخبري يخونو نبارخو مالونا بسم يسوس كريستوس كابيتك زيابير نبارخو مالنا بسم زيابير نبارخوم بسم أب بسم ود بسم منفس قدوس نبارخوم بروغات يخونو ملتاهم بروخ موساهم بروخ مدكاسهم بروخ أبزخدو وزبلو كلو بركة كايس عبهم بسم يسوس نبارخوم كابيت እግዚአብሔር ንባርኾም አለውና ብሩኻት ይኹኑ ወይታ ኽብሪ ስለ ዛብካና ስለ ዞም ውልድ ዚኦም ነኽብረካ ውልድ ዘይረኸቡ ውልድ ሃብ ውልድ ጽበዩ በውልድ ክትባረኽ በስም ኢየሱስ ጸለለኹ ማፀን ትኸፍት አምላኺኻ ዘርእት ህብ አምላኺኻ ሞ በስም ኢየሱስ ክርስቶስ ዝተዓጽወ ይከፈት ውልድ ይርከቡ እግዚአብሔር በበረኸትካ ክትበጽሖም ንጸልሎና እግዚአብሔር አምላኽና ስለዝነበረና ሁሉ ጊዜ ነመስግነካ ስኻበይንኻ ኽበር እጃ አገልግሎትና ወዲና ካብዝኽን ወጽእ ከለና ዝቃወመና ተቃዋሚ ንስኻ ተቃወሞ እግዚአብሔር በረኸትና ከወስድ ዝመጽእ ጸላይን ወቅዖለና ጎይታ መገድና ሙድሙድ መገድ ግበረልና በሰላም ንቤትና መለሰና ቤትና ቤት ሰላም ቤት ሓጎስ ቤት ፍቕሪ ቤት ጸሎት ቤት መዝሙር ግበረልና ጎይታ ኽብሪ ሁሉ ኽብርና አኻን በካ ጸሎትና ስለሰማዕካ ተመስገን በስም ኢየሱስ አሜን ላና ዳውና ዘርግሕና በረኸት ክንቅበልና እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም እግዚአብሔር ምልታውኩምን ሙጻአኩምን ምድቃስኩምን ምትንሳአኩምን ይሐሉ አብትኸዱ ወዘበለ ሁሉ ሞገስ እግዚአብሔር አብገጽኩም ይኹን ክፉት ናይ በረኸት ሰማይ እግዚአብሔር ኣብ ልዕሊኹም ይኽፈት እዚ በረኸት እዚ ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ኣብ ልዕሊ ነፍሲ ወከፍኩም እንብሮ ተባረኹ ምስ በረኸትኩም ኪዱ ኣገልግሎትና ወዲና ኢና ንሓድሕድኩም ብቅዱስ ምስዓም ሰላም ተባሃሉ እግዚአብሔር ይባርክኩም